أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما يذكر من ذم الرأي وتكلف القياس. بۇ بىر نەرسىنىڭ بابىدۇركى، زىكىر قىلىنىدۇ ئۇ نەرسىنى، ئۇ نەرسە زىكىر قىلغان نەرسە نېمە؟ رەئيىنى تەنقىدلەش. يەنى رەئيىنىڭكى ئۆزىنى تەنقىدلەش ئۈستىدىكى دېيىلىدىغان بىر گەپ بار. مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن تەكەللۇفۇل قىياس. ۋە قىياسنى ئىشلىتىشنىڭكى ناھايىتى تەكەللۇپ قىلىپ، زادى ئىشلەتمىسەكچۇ بولمايدۇ دەپ، ياكى قىياسنىڭ ئۆزىنى ئەمدى بۇ ھېلىقى تەكەللۇپ قىلىپ، جاپا تارتىپ، ئەقلىي ئەمگەك قىلىش ئارقىلىق، مانا مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ بار، ئىشلىتىدىغانچۇ گەپ بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز بۇ بابتا دەيدۇ ئەمدى. ئەمدى باب ما يذكر من ذم الرأي. رەئي دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى پىكىر، چۈشەنچە دېگەنچۇ گەپ بولىدۇ. ياكى بولمايدۇ، قىياس دەپ ئاتىساقمۇچۇ بولىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە مۇشۇ قىياسنى، يەنى رەئينى ئۇ ئادەمنىڭ ئۆزى، مۇشۇ دىنىي ئەھكامنىڭكى ئۆزى دىنغا كەلگەن ۋاقتىدا، دىنىي ئەھكامنى چىقىرىپ ھۆكۈم قىلىدىغان ۋاقتى ئۆزىدە، مەسىلەن، بىر ئەھۋاللارنىڭكى ئۆزى يۈز بېرىپتۇ. يۈز بەرگەن بولسا، مانا ئۇ ئەھۋاللارنىڭ ئۈستىدە دىققەت قىلىپ، يەنى ئۇنىڭغا رەسمىي ئەقىلنى ئىشلىتىپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزىدە ئۇنى ئەقىلگە تايىنىپ تۇرۇپ ھۆكۈم قىلىشچۇ بولمايدۇ. نېمە ئۇ؟ مەزمۇم. ئۇ نېمە ئۇ؟ خاتا. ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىچۇ گەپ قىلىمىز. ئەمدى بۇ يەردە ئەقىلنى، ئەسلى مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ھەر قانداق مانا قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدە، سەھىھ ھەدىسنىڭ ئۆزىدە كەلگەن بولسا، ئۇنىڭغا يا ئانداق يا مۇنداق قىلىپ، ئۇنىڭكى ئۆزىدە نېمە قىلىشقا بولمايدۇ؟ ئۇنىڭ ئۆزىدە مانا ئۇ ئەقىل، مانا نەس بار يەرنىڭ ئۆزىدە ئەقىلنى ئىشلىتىشكىچۇ بولمايدۇ. ئەقىلنى ئىشلىتىشكە بولمايدۇ. ئەمدى قىياس دەيمىز. يەنى ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس قانۇنى ئەنە، مانا، نېمە، قۇرئان، ھەدىس، قىياس، نېمە، ئىجما، قىياس دەيمىز. ئانداق بولغاندىكىن شۇ قىياسنى ئىشلىتىشنىڭكى ئورنىدا قانداق يەرنىڭكى ئۆزىدە ئىشلەتسەك مەزمۇم بولىدۇ؟ يەنى قىياسنىڭكى ئۆزىنى ئىشلىتىشىمىزدە، يەنى ئەقىلنى، ئەقىل تەپەككۇرنى ئۆزىنى ئىشلىتىشىمىز ئۆزىدە قۇرئان ھەدىسنىڭكى بار تۇرۇقلۇقىنى، قۇرئان ھەدىسنىڭكى ھۆكمى ئوچۇق ئاشكارا ئاشۇ يەردە بار تۇرۇقلۇقىنى، ئۇنىڭغا قارشى مېنىڭكى ئەقلىم بەك يۇقىرى دەپ ئۇنى ئىشلىتىش، بىر مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭكى ئۆزىگە بۇ نېمە ئۇ؟ خاتا. نېمە ئۇ خاتا؟ مانا بىزنىڭكى ئېتىقادىمىز، مانا قۇرئان، ھەدىس، يەنى نەس بار يەرنىڭكى ئۆزىدە ھەرگىز ئۇ ئەقىل ئۇنىڭ ئۈستىدە تۇرۇپ، ئۇنىڭكى ئۈستىدە تۇرۇپ ھەممە نەرسە يۇقىرى دەپ ھۆكۈم قىلىش سالاھىيىتىچۇ يوق. پەقەت ئەقىلنى ئىشلىتىش، شۇ قۇرئان، ھەدىس، يەنى نەس بار يەرنىڭ ئۆزىدە شۇ نەسنىڭكى تەھتىدە ئاندىن كېيىن نېمە قىلىدۇ، بۇنى ئىشلىتىشكە توغرا بولىدۇ. بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا مانا مۇشۇنداقچۇ قارايمىز. ئەمما ئەھلى سۈننە ۋەل جامائە بولمىغان ئازغۇن پىكىردىكى كىشىلەر بولغان، مانا بۇ نېمە، مۇئتەزىلە دەيدىغان ۋە شۇنىڭغا ئوخشايدىغان بەزى نېمىلەر بار، پىرقىلار بار. بۇ پىرقىلارنىڭكى ئۆزىدە مانا قۇرئان، ھەدىس، يەنى سۈننەت، يەنى نەس بولمىسىمۇ، ئەقىلنىڭكى ئۆزى بىر نەرسىنىڭكى توغرا يا خاتا ئىكەنلىكىنى ياكى گۈزەل، گۈزەل ئەمەس ئىكەنلىكىنى بۇنىچۇ بىلىدۇ. بۇنى بىلىدىغان كۈچىچۇ بار دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. شۇڭا قۇرئان، ھەدىسنىڭكى مۇشۇنداق، ئاشۇنداق نەرسە ھۆكۈم قىلىشتا ئالدى بىلەن ئەقىلنىڭكى ئۆزىگە مۇۋاپىقچۇ قىلىدۇ، تەتبىقلايدۇ. تەتبىقلاپ ئەقىلگە مۇۋاپىق كەلسە ئۆزىنىڭ ئەقلىگە، مانا كالتە ئەقىلنىڭ ئۆزىگە، ئاندىن كېيىن بۇ توغرا ئىكەن، ھە دەپ، ئاشۇنداق دەپ ھۆكۈم قىلغان گەپ. بولمىسا ئۇنىڭغا قارىتا ھۆكۈم توغرا كەلمىسە، ئۇ ئايەت ھەدىسنىڭكى مەزمۇنى ئوچۇق ئاشكارا بولسا، ئۇنى تولغاپ، ئۇزى بۇزۇقچۇ دەيدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بىزنىڭ ئېتىقادىمىز قۇرئان ۋە ھەدىس، يەنى نەسنىڭكى بار يەرنىڭ ئۆزىدە ئەقىلنىڭكى ئۆزىنى ئۈستۈن قويۇپ، ئۇنىڭغا ئەقلىمىز مۇۋاپىق كەلدى، كەلمىدى دەپ ھۆكۈم قىلىش سالاھىيىتىچۇ يوق. پەقەت بىزنىڭكى ئەقلىمىز، يەنى قىياس، يەنى ئەقلىمىزنىڭ ئۆزى پەقەت شۇ قۇرئان ھەدىسنىڭ ئۆزىنى شۇنىڭكى تەھتىدە ئاندىن كېيىن بۇ دائىرىنىڭ ئىچىدە ئەقىلنى شۇ ۋاقىت ئۆزىدە نېمە قىلىمىز؟ ئۇ يەردە ئىشلىتىمىز. ئىشلىتىش ئارقىلىق ئەنە ئەقىلنى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭ ئۆزىنىڭ مەنىسىنى، مەزمۇنىنى، ئۇنىڭدىن نېمە دېمەكچى بولغىنى، بىر-بىرىگە سېلىشتۇرۇش، بىر-بىرىدىن ھۆكۈم چىقىرىش دېگەنلىدەك، مەن مۇشۇنداق قىياس قىلىش دېگەنلىدەك مۇشۇنداق ئىشلارنىڭ ئۆزىنى ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق قىلىشنىڭ ئۆزى پەقەت نەرسىنىڭكى تەھتىدە بولىدۇ. نەرسىنىڭ تەھتىدە مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ئۇنى ھۆكۈمچى قىلغان گەپ. چۈنكى ئەقىلنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەخلۇق. نېمە ئۇ ئەقىل؟ مەخلۇق بولغاندىن كېيىن، مەخلۇق بولغان نەرسىنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتىمىزدا مۇتلەق بىلەن ئەڭ ئالىي ئۈستۈنگە نۇقسانسىز ئۇنداقچۇ بولمايدۇ. بۇ نەس دېگەن گەپنىڭ ئۆزى مانا ئاللا تائالانىڭكى سۆزى بولۇپ، يەنى قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىم دېگەن نېمە؟ ئاللانىڭ سۆزى. ئاللا دېگەن مەخلۇقچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاللا بۇ مەخلۇق نېمىنى، ئەقىلنى ياراتقاندىن كېيىن، بۇ ئەقىل دېگەن ناھايىتى ئاجىز، ئۇ مەخلۇق. مەخلۇق بولغاندىن كېيىن، خالىق تائالانىڭكى ئۈستىدە ھۆكۈم قىلىپ، ئۇنىڭ ئۈستىگىچۇ چىقالمايدۇ دەپ نېمە قىلىمىز؟ ھۆكۈمچۇ قىلىمىز. ئەمدى شۇنداق نەس بار يەرنىڭ ئۆزىدە رەسمىي ئۇنىڭكى ئۈستىگە ئەچىقىپ، ئاندىن كېيىن بۇنداق ھۆكۈم قىلىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ئۇ قىياسنى تەكەللۇپ قىلىش. يەنى ئىسلام دىنىمىزدا قىياس دەۋاتقان بىر نەرسە بار. ئۇ ئىسلام قانۇنىنىڭ ئۆزى قۇرئان، ھەدىس، ئىجما، ئىجما، قىياس دەۋاتقان. قىياس دېگەن گەپ بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا، ئەرەب تىلىدىن كىرگەن گەپ، قىياس قىلدى، ئۆلچىدى دېگەن نېمە ئۇ گەپ. يەنى قاسا يەقىسۇ ئەسلى لۇغەت مەنىسى ئۇ. لېكىن شەرئىي مەنىدىكى قىياس دېگەن نېمە دېگەن گەپ؟ قىياس دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بىر ۋەقەنىڭ ئۆزى مانا يۈز بەرگەن بولسا، بىر ئىش بوپتۇ، بىر ئادەمگە يا بىر جەمئىيەتكە نېمىگە، بۇنىڭغا قارىتا قۇرئان ۋە ھەدىسنىڭ ئۆزىدىچۇ يوق. ئۆزىدىچۇ يوق. ئۆزىدە يوق بولغان تاپقىلىچۇ بولمايدۇ. تاپقىلى بولمىغاندىكىن، چۈنكى يېڭىدىن پەيدا بولغان بىر مەسىلە بولغاندىكىن، بۇنىڭ ئۈستىدە بىز مۆمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن بۇنىڭغا نېمە قىلىشىمىز كېرەك؟ ئەنە ھۆكۈمچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ھۆكۈم قىلىش بولغاندىكىن ئۇ يەردە قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدىچۇ يوق. ئەمدى يوق بولغاندىكىن بۇنى قارىتا قانداق قىلىمىز ئاندىكىن؟ قىياس دەيدىغان بىر نەرسە بار. شۇ قىياس دېگەن ئاشۇ ھېلىقى نەرسىنىڭكى ئۆزىنى، ئاشۇ ھېلىقى مۇئەييەن نەرسىنىڭ ئۆزىنى، بۇنى ئەمدى قىياسنىڭكى ئۆزىدە ئۇ كەلسە كەلمەس ھېلىقى ئەقىلنى ئىشلىتىش ئەمەس. بۇنىڭكى بىر ئۇسۇلى بار. شۇ ئۇسۇلغا ئاساسەن بولغان قىياسنىڭ ئۆزىنى ئىشلىتىپ، نېمە قىلغان بولىمىز؟ يەنى ئوخشىتىمىز. يەنى ئوخشىتىمىز دېگەن گەپ، ھازىر بولغان ۋەقەنىڭكى ئۆزىنى رەسمىي تەتقىق قىلىپ، بۇ ئىشنىڭكى ئۆزى قانداق ۋۇجۇدقا چىققان؟ بۇنىڭكى ئاساسىي مەنبەيى ۋە ئىللىتى نېمە ئامىل؟ ئۇنداق بولغاندىكىن بۇنى تېپىپ چىقىپ، ئۇنىڭكى ئاندىن كېيىن بۇنىڭغا ئوخشايدىغان، ئاشۇ ئىللەتنىڭ ئۆزىدە ئوخشايدىغان يا قۇرئان يا ھەدىسچۇ بار. قۇرئان يا ھەدىستە ئاشۇنداق بىر ۋەقە بولغان بولسا، بىر ئەھۋال يۈز بەرگەن بولسا، بۇنىڭغا قارىتا ئاللا ۋە ئاللانىڭكى رەسۇلى مۇشۇ ئىشقا نېمە دەپ ھۆكۈم قىلدى؟ نېمە دەپ ھۆكۈم قىلدى دەپ ئۇنىڭكى سەۋەب ۋە ئىللەتلىرىنى ئوقۇپ، ئاندىن سەۋەب بۇ ئىللەت بىلەن ما ۋەقە يۈز بەرگەن ئىللەتنىڭ ئۆزى ئىككىسى ئوخشاشقاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئاندىكىن، ھە، ئاللا قۇرئانى كەرىمدە يا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە ما ئىش مانداق بولغاندىكىن مانداق ھۆكۈم قىپتىكەن، ئاندىكىن ما ئىشنى كېلىپ چىقارغان ئامىلنىڭ ئۆزى مانىغا ئوخشايدىكەن، ئۇنداق بولغاندىكىن مانىغا بېرىدىغان ھۆكۈمنى مانىغىمۇچۇ بېرىمىز. يا دۇرۇس، دۇرۇسچۇ ئەمەس دەيمىز. مانا بۇ نېمە بولىدۇ؟ ئۇ قىياسچۇ بولىدۇ. مانا بۇ قىياسنىڭ ئۆزى، بۇ قىياسنىڭ ئۆزى مۇتلەق ئۆزىنىڭكى خالىس ئەقىل ئەمەس. بۇ قۇرئان ۋە ھەدىسكە تايانغان، شۇنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە شۇنى تەتقىق قىلىپ تۇرۇپ تاپقان نېمە بۇ؟ بىر نېمە ھۆكۈم. ئەقىلنىڭ نېمىسى بۇ؟ ھۆكمى. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ دۇرۇس بولغان بولىدۇ. ئەمما ئۇنداق قىلماي، ئۇنداق قىلماي، ئۇ قۇرئان بار يەرنىڭ ئۆزىدە ياكى ئۇنىڭغا تايانماي، ئۇنىڭغا ئاساسلانماي تۇرۇپ، ئاشۇنداق ئۆزىنىڭكى ئەقىلنىڭ ئۆزىنى نەدىن تاپتىم دەپ، باشقا بىر يەردىن نېمە قىلىش ئارقىلىق مۇنداق ھۆكۈم چىقىرىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدە بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئۇ مەزمۇم، خاتا. يەنە ئاللا تائالا شۇنداق دېدى: «ۋەلا تەقفۇ ما لەيسە لەكە بىھى ئىلمۇن» دېگەن مېنىڭ ئايەتتە ئاللا تائالا مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا شۇنداق دېدىكى، ئىمام بۇخارىي «ۋەلا تەقفۇ» دېگەن گەپنىڭ ئۆزى «لا تەقۇل» دەيمىز دېگەن گەپ. يەنى سەن دېمىگىن سەن، ئاندا بىر نېمەسىكى يوق سەن ئۈچۈن، ئۇ نەرسىگە سېنىڭ ئىلمىڭ يوق. سېنىڭكى ئىلمىڭ يوق نەرسىگە كەلسە-كەلمەس ئانداق بولىدۇ، مۇنداق بولىدۇ، ئا دۇرۇس، ما دۇرۇس دەپ پەتىۋا بېرىدىغان دىنىي توغرىلىق مۇنداق مەلۇماتىڭ يوق بىر ئىش بولغان بولسا، سېنىڭ مەلۇماتىڭ يوق بولغان بولسا، مەلۇماتىڭ يوق بولغان ھالەتتە سەن ئۇنىڭ ئۈستىگە نېمە قىلما، كەلسە-كەلمەسچۇ گەپچۇ قىلما. ئۇ توغرىلىقچۇ گەپ قىلما، دەپ ئاللا تائالا بىر ئادەمنىڭكى شۇ دىندىن مەلۇماتى يوق، دىن ئۈستىدە يا ئوقۇمىغان، ياكى ئۇنىڭ تەخەسسۇسىچۇ ئەمەس، ياكى ئۇنىڭچۇ ئەھلىيىتىچۇ ئەھلى ئەمەس. مانا مۇشۇنداق بىر ئادەم بولۇپ قالسا، بۇ ئادەملەرنىڭكى ئۇ جامائەت ئەمەس، ھەر بىر ئادەمنىڭكى بۇ دىن ئۈستىدە، بىلمىگەن نەرسىنىڭكى ئۈستىدە گەپ قىلىش نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن، ئاللا تائالا بۇ يەردە، ئىلىم بولمىغان، مەلۇماتى بولمىغان نەرسىنىڭ ئۈستىگە بۇنداق بىر گەپ قىلىشنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ توستى. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى رەي، رەي دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ رەي ئۆزى بىر ۋەقە يۈز بەرگەن بولسا، ئۇنىڭغا قارىتا، بۇنىڭكى ئا ئادەمنىڭكى ئۆزى قۇرئان ھەدىستىكى يوقكەن دەپ ھۆكۈم قىلىپ قالغان بولسا، ئۇ چاغىمىزدا ئەسلى ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ بار بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يوق ئاساستا گەپ، ئاندىكى بۇ ئادەم ئۆزىنىڭكى گۇمانى، ئۆزىنىڭكى خىيالىغا ئاساسەن بۇنداق بىر گەپ قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ئۇ گەپنىڭكى ئۆزى رەسمىي قۇرئانغا يا ھەدىسقا ئاساسلىنىپ، ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك، مانا مۇشۇنداق گەپ قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ رەي، بۇ قىياسنىڭ ئۆزى نېمە ئۇ؟ توغرا بولىدۇ، ئۇ مەمدۇ، ئۇنى چۇ قىياسنى رەسمىي تەكەللۇپ قىلىپ ئىشلىتىپ، مانا رەسمىي جاپا تارتىپ، ئۇنى تەكشۈرۈپ، ئەقلىي ئەمگەك قىلىپ، مانا مۇشۇنداق قىلساق، ئۇ چاغدا نېمە دۇرۇس بولىدۇ دەيدۇ ئەمدى. ئۇرۋەت ئىبنى زۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇرۋەتتىن زۇبەير رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇرۋە. ھەج قىلدى بىزنىڭكى ئۈستىمىزگە ئابدۇللا ئىبن ئەمر رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىزنىڭ ئۈستىمىزگە ھەج قىلىپ قالدى. يەنى ھەج قىلىمىز دەپ بىزنىڭكى ئۈستىمىزدىن ئۆتۈپ قالدى دەيدۇ. بىزنىڭ قېشىمىزدىن ئۆتۈپ قالدى. شۇنداق ئۇ ئادەم، نېمە دېدى؟ مىسىرنىڭكى ۋالىسى ئىدى. مىسىرنىڭكى نېمىسى ئىدى؟ ۋالىسى ئىدى. ئۇنداق بولغاندىكىن شۇ ئادەم شۇ مىسىردىن كېلىپ شۇنداق تۇرساق، بىز ئەمدى نەدە ئىدۇق؟ بۇ ئۇرۋەت ئىبن زۇبەير مەدىنەمدە. مەدىنەمدە بولغاندىكىن شۇ مەدىنەمگە شۇنداق كېلىپ، شۇنىڭ بىلەن ياكى مەككىدە بولسىمۇ، شۇ جەرياندا بىزنىڭ قېشىمىزدىن ئۇرۋەت ئىبن زۇبەير ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قېلىپ، ئاندىن كېيىن ئاڭلىدىم مەن بۇ ئۇرۋىدىن تۆۋەنكى گەپنى دېگەنلىكىنىچۇ ئاڭلىدىم. ئاڭلىدىم مەن بۇ ئۇرۋىدىن دەيدۇ. ئاڭلىدىم مەن دەيدۇ ئۇرۋە، مانا، نېمە، ئابدۇللا ئىبن ئەمر. مانا ئاڭلىدىم دەيدۇ ئۇرۋە، شۇ ئابدۇللا ئىبن ئەمردىن، ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇكى، جەزمەن ئاللا تائالا مانا تارتمايدۇ ئىلىمنى، شۇنىڭدىن كېيىنكى مانا بەردى، ئاللا ئۇلارغا ئۇ ئىلىمنى نېمە قىلدى؟ بەردى. ئاللا تائالا ئۇ ئادەملەرگە بەرگەندىن كېيىن، ئۇ ئىلىمنى شۇ نېمە قىلمايدۇ، بىر تارتىش شەكلىدە تارتىپ ئېلىپ شاپپىتە بۇنداقچۇ قىلىۋالمايدۇ. بۇنداقچۇ قىلمايدۇ. ما يەردە ئەمدى ئەتاكۇھۇ، ئەتاھۇم، يەنى ئەتا، يۇئتى دېگەن، بەردى دېگەن گەپ، ئۇنىڭكى پائىلى كىم؟ ئاللا. ھۇم دېگەن نېمە بولىدۇ؟ بىرىنچى مەپئۇلى. ھۇ دېگەن نېمە؟ ئىككىنچى مەپئۇلى. مانا ئاللا بەردى ئۇلارغا، ھۇم. نېمىنى؟ شۇ ئىلىمنى. شۇ ئىلىمنى بەردى، بەرگەن، بېرىپ بولغاندىن كېيىن، ئۇ ئادەم قانداق قىلدى؟ يەنى جاپا تارتىپ، ئوقۇپ، ئاشتاق قىلدى، ئاللاغا دۇئا قىلىپ، ئاللا يەنە ئوقۇشقا مۇۋەپپەق قىلىپ، ئاندىن كېيىن ئىلىمنى ھاسىل قىلىپ، رەسمىي ئالىم بولدى. ئالىم بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاشتاق بولۇپ تۇرغان، ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇنتۇلدۇرۇپ، رەسمىي تارتىپ ئەكىپلا، ما خاتا قىلدى يا، شۇ چاغ خەلقنىڭ ئۆزى مۇنداق خاتا ئىش قىلدى، ھارام ئىشنى قىلدى دەپ، ئۇنداق تارتىپ ئېلىپ كەتمەيدۇ. ئاللانىڭ قانۇنىيىتى شۇ. چۈنكى نېمىشقا؟ بۇ سەۋەبىي دۇنيا. سەۋەبىي دۇنيا بولغاندىكى سەۋەبنى قىلسا، مانا ئاللا تائالا ئۇ ئادەمگە ئۆزىنىڭكى قىلغان سەۋەبىگە ئاساسەن، ئۇ ئادەمنىڭكى، ئۇ ئادەمگە نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ بېرىدۇ. ئۇ سەۋەبنى قىلىپ تۇرۇپ نېمە قىلىدىغان، ئۇ بەرمەيدىغان ئىشچۇ يوق. چۈنكى سەۋەبىي دۇنيا، مەيلى ئۇ ئادەمنىڭ ئۆزى، مەيلى مۇئمىن مۇسۇلمان بولسۇن، مەيلى كاپىر بولسۇن، بۇ دۇنيانىڭ ئۆزىدە ماددىي دۇنيا بولغاندىن كېيىن بۇ تىرىشىش كېرەك، ھەرىكەت قىلىش كېرەك. ھەرىكەتتىن ئىبارەت بولغان نېمە بولىدۇ، ئاندىن ئىشچۇ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مەيلى مۇئمىن بولسۇن، مەيلى مۇسۇلمان بولسۇن، ئۇ ئىشلىغان نەرسە كېرەكنىڭ ئۆزى شۇ قانۇنىيەتكە ئاساسەن، مەن ئاشۇنداق بەكەتكەندىكى شۇنىڭغا ئاساسەن ھەرىكەت قىلسا، وأن ليس للإنسان إلا ما سعى دېگەندەك، مانا بۇ نېمە؟ قانۇنىيەت. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا شۇ ئادەمنى، ئاشۇنداق ئادەمنى ئوقۇپ، دىنىي كىشىلەرنىڭ ئۆزى مۇسۇلمان ئادەمنى ئوقۇپ، ئالىمچۇ مۇشۇنداق بولۇپ بولغاندىن كېيىن ئاللا ئۇلارغا مانا ئىلىمنى تارتىۋالىدىغان ئىشچۇ يوق. شۇ تىرىشقا ئاساسەنچۇ بېرىدۇ. بەرگەندىن كېيىن، لېكىن ئۇ ئېلىپ كەتمەيدۇ. لېكىن تارتىۋالىدۇ ئاللا تائالا بۇ ئىلىمنى ئۇلاردىن، ئۆلىمالىرىمىزنىڭكى ئىلمى بىلەن بىللە قەبز قىلىش بىلەن بىللە. ئۇنى ئېلىپ كېتىدۇ. ئۇ چاغدا ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزىنى، ئاشۇ ئەسلى ئۆلىمالارنىڭ ئۆزى، شۇ ۋاقىتتا ئۆلىما دەپ قان، ئاشۇ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزى رەسمىي بىر ئالىم. ئالىم بولغاندىن كېيىن، بۇ ئالىمنىڭكى كەينىدە يەنە ئاشۇ ئالىمدەك ئوقۇيدىغان بىر نېمىسى يوق، ئادەمچۇ يوق. ئۇ دىنغىچۇ ئەھمىيەتچۇ بەرمەيدۇ. دىندا ئوقۇشنى ياخشىچۇ كۆرمەيدۇ. ياخشى كۆرمىگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاندىن كېيىن قانداق قىلغاندىن كېيىن بۇ ئادەمنى قاراپ باقسا قورساقتا شۇنداق ئىلىم جىق. ئۇنداق بولغاندىن كېيىن ھېچبىر ئوقۇيدىغان ئادەم يوق. ئوقۇيمەن دەپ باقتى، تەبلىغ قىلىپ باقتى، ئۆگىتىپ باقتى، ھەر خىل ئىشلارنى قىلىپ باقتى. لېكىن ئوقۇمىدى. ئوقۇمىغاندىن كېيىن، ھە، بۇ ئادەمنىڭ ئۆزى بۇنى خالىمايدىكەن دەپ ئاندىن كېيىن ئاللا تائالا ئاشۇنىڭكى ئىلمىنى بىراقلا بىللە قوشۇپ، ئۇنىچۇ ئەجىلى كىرىپ، مانا ئاللا ۋاپات قىلىپ ئۆلتۈرۈپچۇ ئېلىپ كېتىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىلىمنى ئوقۇپ كېتىدىغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە كېتىپ قالغان گەپ. بۇ يەردىكى ئىلىم نېمە؟ دىنىي ئىلىم. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ. ئاندىن كېيىن قېلىپ قالىدۇ مانا جاھىل ئىنسانلار. ئىلىم ئالىم بىلەن كېتىپ قالغاندىن كېيىن، بۇ يەردىكى مۇسۇلمانلار ئۆزىنىڭكى دىنىي ئىشلىرىغا ئەھمىيەت بەرمەي، بالىلىرىمنى ئوقۇتىمەن ياكى ئانداق قىلىمەن، مانداق قىلىمەن دەپ، ئۇنىڭغا بۇ ئەھمىيەت بەرمەي، ھەممىسى دۇنيا ئىشقا يۈگۈرۈپ، مېنىڭ بالىلىرىمنى ئا قىلىمەن، ما قىلىمەن، مائاشنى ئوبدان ئالىدىكەن، ئوبدان يەردە ئىشلەيدىكەن دەپ، مانا ئاشۇنداق قىلىش ئارقىلىق، بۇ دىننى ئوقۇشنى تاشلاپ قويۇپ، شۇنداق قىلىپ قويغاندىن كېيىن، ئۇ ئادەم ئۆلۈپ ئىلىم ئېلىپ كەتكەندىن كېيىن، دىنىي تەرەپكە بولغان ئىلىمنىڭ ھەممىسىنى، ئۇنىڭدىن كېيىن قانداق قىلغاندىن كېيىن، جاھىل، دىننى بىلمەيدىغان، دىندا ئوقۇمىغان، سالاھىيىتى يوق بىر مۇنچە ئادەملەرچۇ قېلىپ قالغان گەپ. نادان، جاھىل دېگەن ئىلىمسىز. مۇشۇنداق ئادەمچۇ قېلىپ قالغان گەپ. قېلىپ قالغاندىن كېيىن قانداق قىلدى ئەمدى؟ ئۇ قېلىپ قالغاندىن كېيىن ئۇدا گەپداننىڭ بىرسى چىقىدۇ ئەمدى، ۋاي دەپ ئاشۇ قۇرۇق گەپنى قىلىپ، شۇڭا بۇ ئالىم بولۇپ قالغان گەپ. ئالىم بولۇپ قالغاندىن كېيىن يۇستەپتۇنە. ئۇلاردىن پەتىۋا سورىلىدۇ ئاندىن كېيىن. ۋاي قانداق بولا، مانا كۆرۈۋاتىمىز. ھېچ دىندا تېخى ئوقۇغان بىر ئادەم ئەمەس. ھەتتاكى دىنغا ئەڭ زىت، ئەڭ قارشى بولغان بىر مۇناپىق. مۇناپىقنىڭكى ئۆزى، ئاش قۇرئاندىن ئۇ يەر بۇ يەردىن ھەدىس قىلىپ، بىزگە ئاساسەن قۇرئان يېتىدۇ. ئۇ ھەدىس بىلەن كارىمىز يوق دەپ، ئاش ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئاشتاق قىلىپ تۇرسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئادەملەرنى تېخى پەتىۋا سورايدىغان گەپ. ئانداقمۇ، مامانداقمۇ دەپ. ئاندىكى بۇ ئەخمەق، بۇ جاھىل، بۇ دىن توغرىلىق نېمە قىلغان گەپ، گەپچۇ قىلغان گەپ. ئۇنى پەتىۋا بېرىدۇ، پەتىۋا ئالغاندا پەتىۋا سورىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن پەتىۋا بېرىدۇ، ئۇ جاھىللار ئۆزىنىڭكى رەيىگە ئاساسەن. ئۆزىنىڭكى، چۈنكى جاھىل قۇرئان ھەدىسنى بىلمەيدۇ. ئەمما تەرجىمىسىنى بىلىپ ئۇنداق قىلغان بىلەن ئۇسۇلىنى بىلمەيدۇ. بىلمىگەندىكى بىر جاھىل بولىدۇ. جاھىل بولغاندىكى بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى جاھىللىققا ئاساسەن مانا پەتىۋا بېرىپ، مانا بۇ ئاشتا بۇ ئىشنى قىلىدۇ. مانا دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى بۇ ھەدىسىنىڭ ئۆزىدە، مانا جاھىل بولغان ئادەمنىڭ ئۆزى ئىلىمسىز، مانا قۇرئان ھەدىسنىڭكى نېمىسىگە ئاساسلانماستىن، جاھىل ئادەم شۇنداق بولىدۇ. بۇنىڭغا مۇشتاق قىلىدۇ دەپ تەنقىدلىدى. يەنى مۇشتاق قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەسكەن؟ دۇرۇسچۇ ئەمەسكەن. شۇڭا قانداق قىلغاندىن كېيىن، ئاشتا ئۆزى رەي بىلەن پەتىۋا بەرگەندىن كېيىن، ئۇلار ئازىدۇ. بۇ ھۆكۈمدە بۇ زات بۇرۇندا تارتىپ ئازغۇن. بۇ ئازىدۇ ۋە شۇنىڭ بىلەن بىرلىكتە پەتىۋا سوراپ كەلگەن ئادەمنى ئازدۇرۇۋاتىدۇ. مانا مۇشۇنداق بىر ئىشچۇ بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ئادەملەرنىڭكى مانا شۇ پىكىر، شۇ قىياس، شۇ ئەقىلنىڭ ئۆزىنى قۇرئان ھەدىسنىڭ ئۆزىگە تايانماستىن، ئۆزىدىكى خالىس، ئۇنىڭدىن خالىي بولغان، ئەگەر بىلگەن بولسا، ئانى ھېچ بولمىدى دېگەندە، قۇرئان مۇنداق، مۇنداق ھۆكۈمگە ئۇنى بۇ تەكشۈرۈپ تەتقىق قىلاتتى. لېكىن ئۇنىڭ ئوقۇش سەۋىيەسىمۇ يوق. ئۇ بىر جاھىل، ئۇ بىر نادان، تېخى ھەتتا ئۇ نېمە، نىپاق، مۇناپىق. مانا مۇشۇنى قاراپ، ئاندىن ھۆكۈم قىلىپ، ئاندىن يۈزىمۇ قاتمۇ قات ئېزىپ، ئاندىكى پەتىۋا ئالغان ئادەمنىڭكى ئۇنىڭغىمۇ ئازدۇرۇپ، مانا مۇشۇنداق قىلىپ، ئاندىكى بۇ جەمئىيەتنى بۇلغاپ، بۇزۇپ، ئاندىكى ۋەيران قىلىپ، ئىسلامىي جەمئىيەتنىڭ ئۆزىنى، ئىنسانلارنىڭ ئۆزىنى مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە دەيدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا دىنىي ئىلىمنى ئېلىپ كېتىشتە ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزىنى شۇ ۋاپات تاپتۇرۇش بىلەن بىللە ئېلىپ كەتكەندىن كېيىن، ئۆلىمالىرىمىز ۋاپات تېپىپ كېتىشتىن بۇرۇن ھەر بىر رايون، مەھەللىدىكى ئىنسانلارنىڭ ئۆزى بالا-ۋاقىلىرى ياكى ئۆزى ئىمكان بولسا ئۆزى بالا-ۋاقىلىرىنى ياكى نېمىنى ئوقۇتۇش ئارقىلىق شۇنىڭدەك بىر ئالىم بولۇپ يېتىشتۈرۈشكە نېمە قىلىش كېرەك؟ ھەرىكەت شۇ قىلىش كېرەك. ئەمدى ئۇنداق قىلماي، ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا ئېزىپ كېتىش شەكلىگە مانا بارغاندىن كېيىن، ئېزىپ كەتكەندىن كېيىن خاتا بولدى بۇ دۇنيادا دېگەن گەپ، ئۇ دۇنيادا دوزاخقا كىردى دېگەن گەپ. مانا بۇنداق بىر ئىشقا سەۋەب بولۇپ قالغانىكەن، دېمەك، ھەر قانداق بىر رايوننىڭ ئۆزىدە، مەھەللە، كەنت ياكى ۋىلايەت ياكى شۇ ئۆزىنىڭكى جامائەت گۇرۇپپىسى ياكى ھەر قىسىمدىكى گۇرۇپپىنىڭ ئىچىدە جەزمەن بۇ ئادەملەرنىڭكى دىنىي تەرەپتىن بولغان ئىشلىرىنى قانداق قىلىدۇ، ھارام قاۋۇ، ھارام ئەمەس قاۋۇ، دۇرۇس قاۋۇ، دۇرۇس ئەمەس قاۋۇ دېگەن ئاشۇنداق بىر ئادەمنى، بىلىدىغان ئادەمنى ئاپىرىپ ئوقۇتۇپ، ئەچىقىپ قىلىش نېمە؟ ئۇ پەرز. نېمە دەيمىز شۇڭا؟ پەرز كىپايە دەيمىز. ئۇ نېمە ئۇ؟ پەرز. ئۇ پەرزنى ئەگەر ئۇ جەمئىيەت يا ئۇ مەھەللە يا ئۇ رايوننىڭ ئۆزىدىكى ئاشۇنداق قىلمىغان بولسا، ئۇ مەھەللىنىڭكى ھەممىسى ئورتاق، يەنى كوللېكتىپ جەھەتتە گۇناھكارچۇ بولىدۇ. كوللېكتىپ گۇناھكار بولىدۇ. ئاندىن ئەمدى بۇ ھەدىسنىڭكى مەزمۇنىدا يەنە بىر مۇنچە ھەدىسلەر بار. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاخىر زاماندا بىر جاھىللار چىقىدۇ، بىر مۇنچە ئادەملەر چىقىدۇ، ئۇنىڭدا ھېچقانداق مانا دىندىن مەلۇماتى يوق، مۇشۇنداق مەلۇمات يوق زامان چىققاندىن كېيىن، ئۇ يەردە ئالىمچى ئۆلۈپ كېتىپ، ئاشۇنداق ئۆلۈپ نېمە بولغان، ئۇنىڭدىكى جاھىللارنىڭ ئۆزىنى ئىنسانلار نېمە تۇتىدۇ، ئۇلار رەئىس تۇتىدۇ. يتخذون جهالا رؤساء. شۇ دىندىن مەلۇمات يوق يا ئوقۇمىغان، ئاشۇنداق قارا قورساقنىڭكى ئۆزىنى دىندا ئۇ ئادەم نېمە تۇتىدىغاندىكى قالغان ئادەملەر ئاشۇنداق بىر گەپ قويسا، ۋاي، بۇمۇ ئالىمكەن دەپ ئىككى ئېغىز گەپ قويسا، شۇنىڭ بىلەن ئۇ نېمە قىلىدىغاندىكىن، ئۇنى، ۋاي، بىزنىڭ ئالىمىمىز دەپ ئۇنى تۇتۇپ، ئۇنىڭكى ياكى ئالىم، ئالىم ئەمەس، ئۇنى ئۇقمىغان، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن ئۆزىمۇ ئېزىپ، خەقنىمۇ ئازدۇرۇپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن دەيدۇ، ئېزىپ كېتىش نېمىسى بولغان، سىز ئۇنىڭكى گەپنى سوراشنىڭكى ئۆزىدە، دىنىي تەرەپتىن مەسىلە سوراشنىڭ ئۆزىدە جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ دىندا ئوقۇغان، ئالىم ئۆلىما بولغان، سالاھىيىتى بولغان، تەقۋا، مۇتتەقى، مۇشۇنداق كىشىلەردىن نېمە قىلىڭ؟ سوراڭ. سوراشنىڭ ئۆزىدە نېمە قىلغان گەپ؟ مەن مانى قىلىپ قويسام، قانداق قىلىپ مەن خاتا ئىشتىن يېنىپ، قانداق قىلىپ توغرا ئىشقا بېرىپ، مەن دوزاخقا ئەمەس، جەننەتكە كىرىمەن دەپ سورايدىغان گەپ. ئۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن ئۇ ئادەمنى سوراپ قويسا، نېگە ئاپىرىدۇ، ئاندىن دوزاخقا ئاپىرىدۇ، بۇ خاتا. شۇنىڭ بىلەن دەيدۇ ئۇرۋە. مەن ھەدىس سۆزلەپ بەردىم، مەن بۇ گەپنىڭ ئۆزىنى ئائىشە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى بولغان ئائىشىگىچۇ ھەدىس سۆزلەپ بەردىم. مەن ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس، مەن مۇشۇنداق بىزنىڭ قېشىمىزدىن ھەج قىلىمىز دەپ ئۆتكەنتى، ماڭا مۇشۇ گەپنى دەپ بەردى دېسەم. ئاندىن كېيىن دەپ سۆزلەپ بەردىم. ئاندىن كېيىن ئاندىن، يەنى مۇشۇ دەپ بەرسەم، ئۇ چاغدا ئائىشەم گەپ قىلماپتۇ. ئاندىن ئىككىنچى يىلى يەنە بىر قاتار ئابدۇللا ئىبن ئەمر ئاس يەنە ھەج قىپتۇ. ئاندىن كېيىن جەزمەن ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس ھەج قىلدى. بۇنىڭدىن كېيىن، يەنى ماڭا ھەدىسنى ما دەپ بەرگەندىن كېيىن ئىككىنچى يىل يا ئۈچىنچى يىل بىر يەنە ھەج قىلىپ قالدى. ھەج قىلىپ قالدى، يەنە بىزنىڭ قېشىمىزدىن ئۆتتى. ئۆتكەندىن كېيىن ئەمدى دېدى ئائىشەم. ھەي، مېنىڭكى سىڭلىمنىڭ ئوغلى. چۈنكى ئۇرۋەت ئىبن زۇبەير ئائىشەمنىڭكى ئاچىسى بولغان ئەسما رازىياللاھۇ تائالا ئەنھانىڭكى نېمە، ئەنھانىڭ نېمىسى؟ ئوغلى. ئۇنداق بولغاندىكىن، يابنە ئۇختى دېگىنىچۇ شۇ. ھەي، سىڭلىمنىڭكى نېمىسى، ئاچامنىڭكى ئوغلى. جىيەنىم دېسە بولىدۇ ئەمدى. ئوغلى. بارغىنسەن ئابدۇللا ئىبنى ئاس، ئەمر ئىبن ئاسنىڭ قېشىغىچۇ بار. بېرىپ كۆرۈش. فاستثبت لي منه الذي حدثتني عنه دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن سەن بېرىپ، مەن ئۈچۈن شۇ ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاستىن شۇ ھەدىسنىڭكى ئۆزىنى سابىتلە. سابىتلەشنى نېمە قىل؟ تەلەپ قىل. يەنى راست شۇنداق دېدىمۇ، دېمىدىمۇ؟ ئىستەسبەتە دېگەن سەبەتە يەسبۇتۇ سەبت، سابىت دېگەن گەپ مۇستەھكەم تۇردى دېگەن گەپ. ئىستەسبەتە نېمە قىلدى؟ سابىت بولۇشنى تەلەپ قىلدى. تەلەپ قىلدى دېگەن گەپ، يەنى شۇ ئادەمنى قايتا ئاچ دېگەن گېپىنىڭ ئۆزى رەسمىي توغرىمۇ ئەمەسمۇ، سەن ئۇنى ئۈچۈن سابىت قىل. سەن خاتا ئاڭلاپ قالدىڭمۇ يا ئۇ ئادەم شۇنداق قىلىپ قالدىمۇ؟ بۇنى دە، دەپتۇ. دېگەندىن كېيىن، شۇڭا ھە ماقۇل دەپ، مانا بۇ ئابدۇللا ئىبنى ئۆمەر ئىبن ئاسنىڭ قېشىغىچۇ كەلدىم. كېلىپ شۇڭا ئابدۇللا ئىبنى ئۆمەر ئىبن ئاسنى سورىدىم بۇ گەپنى. مۇشۇ گەپنى سىز دەپ بەرگەنمىدىلەر، نېمە دېگەنتىلەر دېدىم. دېسەم شۇنىڭ بىلەن مانا ھەدىس سۆزلەپ بەردى بۇ ئابدۇللا ئىبنى ئۆمەر ئىبن ئاس ماڭا بۇ ھەدىسنىچۇ، ئانداق بىر نېمەسى ئوخشاشكى، ئۇ يۇقىرىدا بۇرۇن ماڭىچۇ ھەدىس سۆزلەپ بەردى. بۇرۇن ئاشۇ بىر يىل، ئىككى يىلنىڭ ئالدىدا قانداق قىلىپ ئەينەن مۇشۇنداقچۇ سۆزلەپ بەردى. شۇنىڭ بىلەن ھاماقۇل دەپ ئائىشەمنىڭ قېشىغا كەلدىم. ئائىشەمگىچۇ خەۋەرچۇ بەردىم. ۋاي، مۇشتاق دەيدۇ، ئەينەن ھېچقانداق بىر ئۆزگىرىش يوق. ئەينەن شۇ دېگەن گېپىنى دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ھەيران قالدى ئائىشەم. ھەيران قېلىپ دېدىكى، قەسەم ئاللاغىكى، جەزمەن مېنىڭ قىپتۇ، ئۇنتۇلۇپ قالماپتۇ. يەنى ئەستە ساقلىۋېپتۇ ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس. ئۇ ئۇنتۇلۇپ قالمايدىغان ئادەمكەن ئەمەسمۇ؟ ئۆتكەن گەپ سەن مۇشتاق دەۋاتىڭ، ئەينى مۇشتاق دەيدۇ دەيسەن. يەنى دېمەك، بۇ ئادەمنىڭكى تۇتۇۋېلىش قابىلىيىتى بەك يۇقىرى ئىكەن، دەپ مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزى نېمىشقا دېگەندە، ما ھەدىسنىڭكى مەزمۇنى بەك نېمە مۇھىم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا، يەنە بىر ھەدىسنىڭ ئۆزىدە، مانىڭدا مۇنداق قاراپ، ئاخىرقى زامان بولغان ۋاقتىدا، يەنى ھازىر دېگىنىمىزدەك، جەزمەن ئىنسانلارنىڭ ئىچىدە ئالىم ئۆلىما قالمايدۇ. قالمىغاندىن كېيىن ئاللا ئاشۇنداق، ئاشۇ ئۆلىمالارنىڭكى ئىلمىسىنى ئوقۇتىدىغان مۇشۇنداق بىر ئادەم بولماي، ھەممىسى دۇنياپەرەس بولۇپ، دىن بىلەن كارى يوق. مۇشۇنداق بولغاندىن كېيىن شۇڭا ئاللا ئۇ ئادەملەرنى ئۆزىنىڭ ئىلمىسىگە ۋاپات تاپتۇرۇپ كېتىدۇ. ۋاپات تاپتۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىنسانلارنىڭ، ۋاي، مۇسۇلمان بولمىغان، مۇسۇلمان بولغاندىن كېيىن ھېچ بولمىدى دېگەندە، ما ھېچقانداق دەپ ئادەم تاپالمايسىز. بۇ ئادەملەرگە ئاندىن كېيىن بۇ جاھىللارنى بىزنىڭكى رەئىسىمىز، دىنىي باشلىقىمىز دەپ ئۇنى قىلىدۇ، ئۆزىمۇ ئازىدۇ، خەقنىمۇ ئازدۇرىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. قىيامەتنىڭ ئاخىرى بولغان ۋاقىت ئۆزىدە. ئەمدى بۇ گەپ مۇھىم بىر گەپ بولغاندىكىن، بۇ قانداق قىلىپ ئاللا بەرگەن ئىلىم قانداق ئېلىپ كېتىدىغاندۇ؟ مۇشۇنداق ئىشمۇ بولغانمىدۇ دەپ، بۇنىڭدا ئاندىن كېيىن راستمۇ شۇنداق ئەمەس دەپ ئائىشە بۇنى ئەۋەتكەن. ئۇنىڭدىن كېيىن ئۇنى رەسمىي ئۇققاندىن كېيىن، ھە، بۇ رەسمىي شۇنداق دەپتۇ، ئۇنداق بولسا ئۇنتۇپ قالماپتۇ. ئەينەن دېگەندىن كېيىن ئۇ توغرا ئىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكەن دېدى دەيدۇ. يەنى دېمەك، ما ھەدىسنىڭكى بۇ باب بىلەن بولغان مۇناسىۋىتىنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ مانا، فەيەبقى ناسۇن جۇھال دېدى. يەنى جاھىل ئىنسانلار نېمە قىلىدۇ؟ قېلىپ قالىدۇ. جاھىل نېمە دېگەن گەپ؟ دىندا ئىلمى يوق، ئوقۇمىغان، مەلۇماتى يوق، پاسىق، ناچار. مۇشۇ ئىنسانلار قېلىپ قېلىپ، ئاندىن كېيىن بۇ قانداق بولىدۇ؟ دىندا مەلۇماتى بولمىغان، قۇرئان ھەدىسنى بىلمەيدۇ. ئۇنى بىلمىگەندىن كېيىن ئۆزى خالىغانچە گەپچۇ قىلىدىغان گەپ. بۇنىڭ بىلەن نېمە قىلىپ ئېزىپ كېتىدۇ، دېدى. ئانداق بولغاندىكىن، بۇنداق بىر گەپ قىلىشنىڭكى ئۆزى قۇرئان ھەدىسنىڭ ئاساسسىزلا ئۇنى تايانماس، ئاساسلىماستىن، بۇ نېمە ئىكەن؟ ئۇ مەزمۇمكەن دەيدۇ. دېدى ئەمەش، سورىدىم مەن ئەبا ۋائىل دېگەن ئادەمدىن، ئايا، ئەبا ۋائىل دېگەن ساھابىدىن، ئايا سەن ھازىر بولدۇڭمۇ سەن سىپپىن ئۇرۇشقىچۇ سەن ھازىر بولدۇڭمۇ، قاتناشتىڭمۇ؟ دەپتۇ. ئەمدى سىپپىن ئۇرۇشنىڭ ئۆزى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئوتتۇرىسىدا بولغان ئەڭ چوڭ ئۇرۇشنىڭ بىرسى مۇشۇ. ئەمدى بۇنى نەچچە قاتارچۇ دېيىلدى ئەمدى. ئەمدى بۇ ئىككىسىكى ئۇرۇشنىڭ ئۆزى، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنىڭ سەۋەبىنى ئازراق دېسەك، بۇنىڭكى ئۇرۇشنىڭكى ئاساس سەۋەب ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ خاۋارىجنىڭ ئۆزى مەدىنە مۇنەۋۋەرنىڭ ئۆزىدە ئىسلامىي دۆلەتنىڭكى پايتەختى بولغان مەركەزنىڭ ئۆزىدە ئىسلامىي دۆلەتنىڭكى بىرىنچى نومۇرلۇق ئادىمى بولغان خەلىپىنى ئۆلتۈرۈۋاتىدۇ. ئاجايىپ ئېچىنىشلىق ئىش بۇ. ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ يەردىكى نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ چۈنكى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە ئىنسانلار ھەم ھەجگە كەتكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەدىنەمدىكى. ئەمدى ھەجگە كېتىپ ئۇ بۇ ئىشنى قىلىپ مانداق ھەم تۇرغان. ئۇنىڭدىن كېيىن ئىنسان ساھابىنىڭ كۆپىنچىسى ئەمدى ئۇ مەدىنەنىڭ ئەتراپ سىرتىغا مەن ئىسلامنى پەتھى قىلىمەن، ئىسلامنى يەتكۈزىمەن دەپ، مانا بۇ ساھابىنىڭ كۆپىنچىسى ئاشۇ كېتىكلىك. ئەمما ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ زامانىچۇ ئۇنى قويماقلىق، كەتكۈزمەكلىك. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بۇنى پۇرسەت پايدىلىنىپ، بۇ يەردىكى خاۋارىجدىن ئىبارەت بولغان، بۇنىڭكى رەئىسى بولغان ئابدۇللا ئىبن سەبە دېگەن يەھۇدىينىڭكى كۈچىيتىشى ۋە ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مانا ئەسكى ئادەمنىڭكى ئۇنىڭ ئارقىدىن مۇشۇنداق گەپ تېپىپ، بۇنىڭكى تۇغقانلىرى مۇشۇنداق يېۋالدى، ئىچىۋالدى، تۇغقانلىرىنىڭكى ھوقۇققا قويدى، مۇشۇنداق زۇلۇم قىلدى دەپ ئولتۇرۇپ، ھەم ئۇ تۇغقانلىرىمىز بەزى ۋاقتىمىزدا خاتا ئىشنى قىلغان، شۇڭا خەقنى قوزغاپ، بۇ پۇرسەت بىلىپ بۇ خائىنلار، شۇڭا مۇناپىقلار بۇ جاسۇس مۇناپىقلارنىڭ ئۆزى، ئاندىن ئادەم ئادەم توپلاپ ئاپىرىپ مىسىردىن، كۇفىدىن، بەسرىدىن، ئىراقتىن، ئۇ يەر بۇ يەردىن ئادەم شامدىن ئەكىپ ھەممىنى قوشايدۇ. بىر مۇنچە تۈركۈم ئادەم كېلىپ قالىدۇ. بۇنى جىق كۈرەش قىلىدۇ بۇ. قالدىكى بىر قانچە يىل ئاشتاق قىلىپ كۈچ كۈيتۈپ، ئاشتاق قىلغاندىن كېيىن يەنە بىر ئىككى يىلنىڭ ئىچىدە ئاشتاق قىلىپ، ئېمىس مانداق قىلدى، ئانداق قىلدى دەپ ئاپىرىپ، ئاندىن كېيىن بۇ ئۆمەر، ئوسمان رەزىياللاھۇ ئۆلتۈرۈۋاتىدۇ. بىر قانچە كۈن تېخى مۇھاسىرە ئېلىپ. مۇھاسىرە ئېلىپ مۇشتاق قىلىۋاتىدۇ. قىلىۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلدى، شېھىت قىلىنغاندىن كېيىن، ئەنە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەنە شۇ يەردىكى ئادەملەرنىڭكى، ساھابىنىڭكى ئىتتىپاقىدا خەلىپە بولىدۇ. خەلىپە بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قالغان ھەممىسى ئۇنىڭغا ماقۇل دەيدۇ. مۇئاۋىيە ماقۇل دەيدۇ، لېكىن ئايەدە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قاتىلدىن قىساس ئېلىش مەسىلىسى ئۆزىدە قىساس مەسىلىسى كېچىكىدۇ. يا كېچىكىپ قالدى ئەمەس. يەنى ھازىر قىياس، ھازىر قىساس ئاسان. چۈنكى ئۇ ئىشنى قىلغان ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قوشۇنىنىڭ ئىچىدە 7000 ياكى 12000 ئەتراپىدا ئادەم باركەن. شۇ ھەممىسى خاۋارىج ئىكەن. ئەگەر بۇنى قىلىپ قالسام، رەسمىي ئىسلام دىنىمىزدىكى ئاساس، مەن ئومۇرتقىسى بولغان، بىرلىكى بولغان، قوغداپ تۇرۇۋاتقان ئەسكەرنىڭ ئىچىدە پارچىلىشىش چىقىدىكەن. بۇنىڭ ئۈچۈن ھازىر ۋاقتىنچە بۇنى قويۇپ تۇرۇپ، بۇنى پۇرسەت تاپقاندا ئاندىن كېيىن ئاستا-ئاستا مۇشۇنداق قىلىمەن دېگەن چۈشەنچىگە ئاساسەن مۇنداق قىلىدىكەن. بۇنى ئاندىن كېيىن مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا بۇنى غەنىيمەت بىلىپ، سەن مۇشۇنچە قىساس ئالمىدىڭ. نېمىشقا ئالمايسەن؟ مەن ئالىمەن، سەن خاتا قىلدىڭ دەپ، بۇ تەرەپتىن مۇئاۋىيە، مانا ما تەرەپتىن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئاڭلاپ، ئاندىن كېيىن، تەلھەتنى ئۇبەيدۇللا دېگەندەك، ئاشۇنداق، مانا ئالدىنقى قەسىمدە نېمە قىلغاندەك، مانا، دېگەندەك، مۇشۇ ساھابىدىن قاتتىق بىر مۇنچە ئادەملەر چىقىپ، ئۈچ قاتار ئۇرۇش بولىدۇ. بۇ مۇسۇلمان بىلەن مۇسۇلماننىڭ ئوتتۇرىسىدا بولغان ئاجايىپ قىرغىنچىلىق بىر ئىش. بۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا، ئەلى رەزىياللاھۇ ئوتتۇرىدا بولغان ئۇرۇش سىپپىن دەۋاتقان مۇشۇ ئىراقنىڭكى مۇشۇ دىجلە دەرياسىنىڭكى ئەتراپىدا بىر ئاتىلىدىغان بىر شەھەرنىڭ ئىسمى ئىكەن، بىر يەرنىڭ ئىسمى ئىكەن. شۇ يەردە ئۇچقۇشۇپتۇ بۇلار. ئاشۇ يەردە قىپتۇ بۇ ئۇرۇشنى. ئۇرۇشقاندىن كېيىن ئەنە بۇ ئادەمدىن ئەبۇ ۋائىل رەزىياللاھۇ تائالا ساھابە مۇشۇنىڭدىن ئا ئادەمنىڭ ئۆزى سوراپتۇ. يەنى ئەمەش، سەن شۇ ئۇرۇشتا بارمىدىڭ؟ شۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە بەزى ساھابىنىڭ ئۆزى ئەلى رەزىياللاھۇ تائالا تۇرۇقلۇق بۇ جىق. بەزى ساھابىنىڭ ئۆزى ئائىشەنىڭ تەرىپىدە تۇرۇقلۇق. ئۈچىنچى بىر قىسمىنىڭ ئۆزى بۇ ئۇرۇشقا قاتناشماقلىق. مەسىلەن، ئەبۇ ۋائىل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇنىڭدەك مانا ئەبۇ بۇرزەتىل ئەسلەمى، ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە ساھابىنىڭ تىلىنى ئالدۇق. مانا مۇشۇلار، يەنى ئۇنىڭ خېلى جىق بار. ئۇ ئۇرۇشقا پىتنە ئۇرۇشى بۇ. مۇسۇلمان مۇسۇلماننى ئۆلتۈرۈۋاتقان ئۇرۇشكەن، ئەمدى ھۇزەيپەتى يامانى دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇ ئۇرۇشقا قاتناشمايدۇ. مۇشۇنداقچە بولۇپ كەتكەن. شۇنىڭ بىلەن دېدى، بۇ ئەبۇ ۋائىل، مانا، ھەئە، مەن قاتناشتىم، دېدى. يەنى ئۇ يەرگە مەن قاتناشتىم. ئاڭدىن مەن سەھل ئىبنى ھۇنەيب دېگەن ئادەمدىن. بۇ بىر ساھابە ئىكەن. دەيدۇ ئۇ سەھل ئىبنى ھۇنەيب. يەنى ھە، يەنى ھەدىستىكى ھازىر ما سەنەد يەنە بىر قاتار يۆتكىلىدۇ دەيدۇ. ۋە ھەدىس بايان قىلىپ بەردى، بىزلەرگە مۇسا ئىبنى ئىسمائىل. دېدى مۇسا، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەبۇ ئاۋانە. بۇ ئادەم بولسا ئەمەشتىن، ئەمەش بولسا ئەبۇ ۋائىلدىن، دېدى ئەبۇ ۋائىل. دېدى سەھل ئىبنى ھۇنەيب دەپتۇ. يۇقىرىقى سەنەدتە ئاڭلىدىم دەپتۇ. مانا دېدى دەپتۇ. دېدى دېگەندىن كېيىن ئاڭلاش بولىدۇ زادى. ئاندىن ئاڭلاندىن كېيىن سەھل ئىبنى ھۇنەيب شۇنداق دەپتۇ. ھەي ئىنسانلار، ئىتتەھىمۇ رەئيەكۇم ئەلە دىنىكۇم دەپتۇ. ئەمدى بۇ ئادەم ئۇرۇشقا قاتناشقان ئادەم، ئەبۇ ۋائىلنىڭ ئۆزى ئۇرۇشقا قاتناشمىغان ئادەم، بۇنى تەنقىدلەپ دەپتۇ. نېمە دەپتۇ؟ ھەي ئىنسانلار، تۆھمەت قىلدىڭلار، سىلەر سىلىنىڭكى رەيىڭلىغا، سىلىنىڭكى رەيىڭلار بىلەن، يەنى رەيىڭلىغا ئاساسەن، سىلەر نېمە قىلدىڭلار؟ تۆھمەت قىلدىڭلار كىمگە؟ دىنىمىزغا. سىلىنىڭكى دىنىڭلىغا، سىلىنىڭ دىنىڭ نېمىتى؟ ئاشۇنداق خاتا ئىش بولغان بولسا، دەرھال ئۇ يەرگە چىقىپ، ئۇنى بىتچىت قىلىش ئۈچۈن ھەرىكەتكە ئۆتۈپ، قولىغا قورال ئېلىپ، مۇشۇنداق قىلىشىڭ ئۈچۈن كېرەكتى. سىلەر بۇنىڭغا چىقماي، ئۆزۈڭنىڭكى ئاش رەيىگە ئاساسەن، گۇمانىي رەيىگە ئاساسەن، مەن قاتناشسام بولمايدۇ، دەپ مۇشۇنداقچۇ قىلدىڭلار. بۇنى ئەمدى ئەبۇ ۋائىلغا قارىتىپ دېۋاتىدۇ، چۈنكى قاتناشمىغاندىكىن. شۇڭا قاتناشتىڭلار دەيدۇ. جەزمەن مەن ياكى، بۇ ھېلىقى سەھل ئىبن ھۇنەيپ دېگەن ئادەم ئۆزىمۇ قاتناشماپتىكەن. قاتناشمىغاندىكىن بۇ يەردە دېگىنى ئەمدى، سىلەر ئۆزۈڭنىڭكى رەيىنى، سىلىنىڭكى دىنىڭغا ئاساسەن تۆھمەت قىلدىڭلار دېگىنى، سىلىنىڭكى رەيىڭگە ئاساسەن دىننىڭ ئۈستىدە ئاشۇنداق ھۆكۈم قىلىپ، مۇشۇنداق قىلدىڭلار. ئەمدى مۇشۇنداق قىلىپ قانداق قىلدىڭلار؟ ۋاي سەھل ئىبن ھۇمەيد چىقمىدى، نېمە ئىش چىقمايدۇ، قورقۇپ چىقمايدۇ ئۆلۈمدىن دەپ، مانا ئاشۇنداقچۇ قىلدىڭلار دېگەن گەپ. دېگەندىكىن شۇ بىلەن دەيدۇ، مەن ئۇنداقچۇ ئەمەس. مەن ئۇنى چىقىۋېلىشنىڭ ئۆزىدە ئۇرۇش قاتناش ئۆزىدە ئۇ قورقۇپ، ئۇ ئۇرۇشتىن قورۇ قولار ئېلىپ مۇنداق قىلىدىغان ئۇ سەۋەبتىن ئەمەس. جەزمەن مۇنداق دەيدۇ. بىر ۋەقەنى دەپ بېرىۋاتىدۇ. جەزمەن مەن كۆردۈم مەن ئۆزەمنى، مانا ئەبى جەندەلنىڭكى كۈنى. ئەبى جەندەلنىڭ كۈنى قاۋۇ ھۇدەيبىيە ئۇرۇشى. ھۇدەيبىيە ئۇرۇشىنىڭ ئۆزىدە ئىككىلى تەرەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە جىق ئادەمنى ئەكىرىپ ئۆمرە قىلىمەن دەپ ماڭغان ۋاقىت توسۇۋالىدۇ. ھۇدەيبىيەگە كەلگەن ۋاقتىدا، مەككىگە ئاز قالغان ۋاقتىدا شۇ يەردە ئاندىن بىر قانچە كۈن تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئەمدى گەپنىڭ خۇلاسىسى، ئۇ يەردە ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككە مۇشرىكلار رەسمىي دىپلوماتىك مۇناسىۋەتچۇ قۇرىدۇ. قۇرغان ۋاقتىدا قانداق قىلىدۇ؟ بۇ ھەجنىڭ ئۆزىنى ئۇلار دەيدىكى، بۇ يىل قىلمايسەن، كېلەر يىل قىلىسەن، كەلگەن ۋاقىتتا قورال بىلەن كىرمەيسەن، ئاشۇ غىلاپ قىلىش بىر نەرسە ئېلىپ قالساڭ، ئاشۇ نېمىدىن ئىچىدىن چىقمايدۇ، غىلاپنىڭ ئىچىدىن چىقمايدۇ. مۇشۇنداق قىلىسەن، ئاندىن كېيىن ئاشۇ يەنە بىرسىگە، سەندىن كەلگەن، مۇشۇ بىز تەرەپتىن سەندىن، بىز تەرەپتىن ساڭا كېلىپ قالغان بىر مۇسۇلمان بولسا، بىز ياندۇرىسەن. بىز سەن تەرەپتىن ئىسلام دىنىدىن يېنىپ كەلگەن ياندۇرمايمىز دەيدۇ. مۇشۇ ئەمدى تەڭسىز كۆرۈنۈشتە. شۇ ۋاقىتتا مۇسۇلمانلار ناھايىتى ئېغىر ھالەتكە كەلىپ، بۇ نېمە دېگەن گەپ بۇ، تەڭسىزلىك بۇ. بىزنىڭكى تەرىپىمىزدىن مۇسۇلمان بولماي ئاشۇنداق قېچىپ نېمە قىلسا، ئۇنىڭ تەرىپىگە كەلسە، ئۇ ياندۇرمايدىكەن. ئەمما ئۇنىڭكى دىنىي مۇشرىكتىن چىقىپ مۇسۇلمان بولسا ياندۇرۇپ بەرگەنمىز. بۇ قانداق ئىش بۇ دېگەن ۋاقتىمىزدا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلەر ئاللا ھەممىنى بىلىدۇ، دىققەت قىلىڭلار دەپ مەزمۇن شۇ ھەدىس. شۇ ۋاقتىدا ئاشۇ ساھابە، مۇشرىك تەرەپنىڭ ئىسمىنىڭكى نېمىتى، ئاشۇ دىپلوماتىك مۇناسىۋەتنى، يەنى كېلىشىم تۈزگەن. شۇ ۋاقتىدا ئاندىن شۇ گەپنى قىلىپ تۇرغان ۋاقتىدا ئەبۇ جەندەل دېگەن ئادەم ئاشۇ قولىغا، پۇتىغا ئىشكەن سالغان ھالەتتە تاقىلداپ ئاشۇ يەرگىچۇ كېلىدۇ. كەلگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئادەم شۇ دىپلومات مۇناسىۋەت قۇرغان مۇشرىكنىڭكى بالىسى ئىكەن. مانا ئۇ دەيدۇ، بىرىنچى بولۇپ مېنىڭكى ما ئەبۇ جەندەل ھازىر ماڭا ياندۇرۇپ بەرسەن دەيدۇ. ياندۇرۇپ بەرسەن دېگەندىن كېيىن ھە ماقۇل دەپ كېلىشىمگە ئاساسەن بۇنى نېمە قىلىدۇ ئاندىن؟ بۇنى ياندۇرۇپ بەردى. ياندۇرۇپ بەرگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، سەن سەبرى قىل، چىدا. جەزمەن ساڭا بىر چىقىش قىلىپ بېرىدىغان بىر ئاللا يول قىلىپ بېرىدۇ. دەپ شۇنداق دەيدۇ. شۇندىن كېيىن شۇ ۋاقىتتا قالغان مۇسۇلمان ناھايىتى ئېغىر كۈن كېلىدۇ. ئېغىر ئىش كېلىدۇ. زادى نېمىشقا بېرىمىز مۇسۇلماننى بىز ئۇرساق قىسمەن قۇرۇشى قىلدى دەپ ئاشۇنداق قىلىدۇ. شۇ ۋاقتىمىزدا دەيدۇ ئەمدى. مۇشۇ ئەبۇ جەندەل كەلگەن ۋاقتىمىزدا مەن ئۆزۈمنى شۇ ۋاقىتتا شۇ يەردە باتتىم. ۋە ئەگەر مەن قادىر بولغان بولسام، شۇنىكى مەن قايتۇرغايمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىكى بۇيرۇغان بۇيرۇقنىكى نېمىنى؟ ئۇ بۇيرۇقنى قايتۇرۇش، ئۇ نېمىتى ئۇرۇش قىلماڭلار، يېنىپ كېلىڭلار، بىز بۇ كېلەر يىل قىلىمىز دەيدىغان بۇيرۇقتى. ئاشۇنى قايتۇرۇپ، بوپتۇ، قورال ئېلىپ، ئاشۇنداق قىلىپ، مەن رەسمىي ئۇرۇشۇپ ئاشۇنداق قىلغان بولسام، جەزمەن قىلىتتىم. لېكىن مەن ئۇ ئىشنىچۇ قىلمىدىم. مەن ئۇ ئىشنىچۇ، مەن ئۇنىچۇ قىلمىدىم. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بولسۇن، نېمە قىلىش؟ بويسۇنۇش ۋاجىپ. ئۇنىڭدىن باشقا، ئۇ بويسۇنۇش نېمىتى ئۇ؟ ۋاجىپتى. ۋاجىپ بولغاندىكىن شۇ ئېتىبارى ئۇنى قىلدىم. ئاندىن كېيىن بىر يەرنىڭ ئۆزىدە مۇسۇلمانلارنىڭكى قېنى مۇنداق بىر بىكار، بىكار تۆكۈلۈپ كەتمىسۇن دېگەن مۇشۇنداق نېمە قىلىپ ئەندىشە قىلىپ، مەن ئۇنداقچۇ قىلمىدىم شۇ ۋاقىت ئۆزىدە دەيدۇ. مەن ئاجايىپ نېمە دەپ، قانداق؟ مانا قويمىغان ئىدۇق بىز، بىزنىڭكى قىلىشىمىزنى بىزنىڭ گەدىنىمىزگىچۇ قويمىغان ئىدۇق. يەنى ئۇرۇش قىلىمەن دەپ، بىر ئىشنى قىلىپ، ئۇرۇش قىلىمەن دەپ دۈمبىمىزگە ئېلىپ، مۇنداق بىر ئىشنى قىلمىدۇقكى. مانا، بىزنىڭ ئۈستىمىزگە بىر ئىش قويمىدۇقكى، قورقۇتىدۇ. ئۇ ئىش بىزنى قورقۇتىدىغان بىر ئىش ئۇنداقچۇ قويۇپ باقمىدۇق. يەنى بىز قولىمىزغا قورالنى ئېلىپ ماڭغان ۋاقىتتا بىز قورقۇپ ئۇنداق تىترەپ قىلىدىغان بىر ئىش ئەمەس. ئۇنداقچۇ بولۇپ باقمىدۇق. مېگەر بولسا قانداق قىلدى ئاندىن؟ مېگەر بولسا قىلىش قولىمىزغا ئامان ھاغان ھامانلا ئاسانلاشتۇرۇۋەتتى بۇ ئىش بىزنى نېمىگە؟ مانا ما ئىشتىن باشقا ئىشنى تونۇيدىغان بىر ئىشقىچۇ ئاسانلاشتۇرۇۋەتتى. ما ئىش نېمە ئەمدى؟ ھازىرقىدەك مانا مۇسۇلمانلار ئۈچۈن ئۇرۇش باشلاپ قىلغاندىن باشقا، مانا ئاش ئىش بولغان ئۇرۇش باشقا ئىشقا نېمە قىلدى؟ بىز ئاسانلاشتۇردى. ئاسانلاشتۇرۇپ ھەممىمىزنىڭ كۆڭلىگە ئاشتا ئىنساپ سېلىپ، پىكىر قىلىپ، ئويلىنىپ، دىققەت قىلىپ، بۇنى ھېكمەت باركەن دەپ، ئاندىن كېيىن ئۇ ئىشنىچۇ مۇشتاقچۇ قىلمىدۇق. ئەمما بىز قورالنى ئالدۇقما، بىزنىڭكى قورقىدىغان بىر نەرسىمىز يوق. مۇشتا بىر ئادەم تۇق دەيدۇ. مەن ئۇ بەدر ئۇرۇشىنى، ئاشۇ ھۇدەيبىيەنىڭ نېمىسى ئۇرۇش قىلماي، قورال بىلەن كۈرەش قىلماي قالغان سەۋەبى مۇشۇ دەيدۇ. دېدى بۇ ئۇرۋە. ئەمەش يەنى. ۋە دېدى ئەبۇ ۋائىل، مەن ھازىر بولغان ئىدىم شېھىت، سىپپىن ئۇرۇشقا نېمە بولغان؟ ھازىر بولغان. مەن ئۇنى قاتناشقان. ۋە بىئسەت سىپپىنۇ دەپتۇ. ئەجەب يامان ئىش بولدى سىپپىن ئۇرۇشى. ئەجەب جىق ئادەم ئۆلۈپ كەتتى، دەپ ئۇ ئادەم ناھايىتى ئېچىنىپ دەپتۇ. مۇنداق قىپتۇ، ئېچىنىپچۇ دەپتۇ. ئەمدى بۇ يەردە بۇ ھېلىقى سەھل ئىبن ھۇنەيپ دېگەن ئادەمنىڭكى ئايەدە يا ئەييۇھەنناس ئىتتەھىمۇ رەئيەكۇم ئەلا دىنىكۇم دېگەن گېپنىڭ ئۆزى شۇ. بۇ يەردە سىلىنىڭكى پىكرىڭنى دىننىڭ ئۈستىگە بۆھتانچۇ قىلماڭلار. يەنى دىننىڭ ئۈستىگە قويۇپ، دىننى، كارىمىز يوق، دىننى ئاساسىي جەھەتتىن ئۇنى قىلىپ قويۇپ، ئۇنىڭ ئۈستىگە ئاندىكى ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق بۇنداق بىر ئىشنى قىلىپ، ئۇ دىنىمىز نېمە دەيدۇ؟ سىز قۇرئان ھەدىسكە ئاساسەن نېمە قىلىڭ، ئۇنىڭدا ھۆكۈمچۇ قىلىڭ. شۇنىڭ ئۈستىگە بولسا پىكىر. ئۇنىڭغا بولمىسا خاتا بولىدۇ دېگەنتى. ئۇنىڭ ئۈستىگە سىز بۇ پىكرىڭىزنى ئۇنىڭ ئۈستىگە قويۇپ، ئاشۇنداق، ھە، سەھل ئىبن ھۇنەيپ چىقماپتۇ، قورقۇپتۇ سىپپىن ئۇرۇشىغا. ئانداق قىپتۇ، مانداق قىپتۇ دەپ ئاشۇنداق قىلىسىز دېدى. بۇنى بۇ ساھابىنىڭ ئۆزىمۇ تەنقىد قىلدى. ئانداق بولغاندىكىن بۇ تەنقىد قىلىشنىڭ ئۆزى ئۇنىڭكى ئاساسى، يەنى قىياس ئىشلىتىش، ئەقىلنى ئىشلىتىش، قۇرئان ھەدىسنىڭ ئاساسىغا ئۇنىڭ ئۈستىگە قۇرۇلمىغان بولسا، ئۇ نېمە ئۇ مەزمۇن. نېمە ئۇ مەزمۇن؟ ئەمما ئۇنىڭكى ئۇ قۇرئان ھەدىسنى ئاساس قىلىپ، يەنى بىر ۋەقە يۈز بەرگەن بولسا، قۇرئان نېمە دېدى، مانا نېمە دەپ رەسمىي ئەقىلنى، تەپەككۇرنى ئىشلىتىش ئارقىلىق تەتقىق قىلىپ، تەكشۈرۈپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ نېمە؟ مانا بۇ ياخشى، بۇ ئوبدان ئىش دەيدۇ. باب ما كان النبي صلى الله عليه وسلم يسأل مما لم ينزل عليه الوحي فيقول لا أدري أو لم يجب حتى ينزل عليه الوحي ولم يقل برأي ولا بقياس دەيدۇ. بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سورىلىتتى. نېمىدىن سورىلىتتى؟ ئانداق بىر ۋەقەدىنكى چۈشۈرمىدى ئۇ ۋەقەنىڭ ئۆزىگە ۋەھىي. ۋەھىي چۈشمىگەن. ئەگەر ۋەھىي چۈشكەن بولسا، ساھابىمۇ سورىمايدۇ-دە، ئەمدى قۇرئاننى ئوقۇپ بىلىپ قالغاندىكىن مۇشۇنداق قىلىمىز دەپ. ئەمما ۋەھىي چۈشمىگەن بىر ۋەقەنىڭ ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى ئەمدى، قۇرئاننى يېزىپ بىلىپ نېمە قىلدى بىلمىگەندىكىن پەيغەمبەر سورايتتى. ساھابىلەر. سورىغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيتتى ئۇنى؟ مەن بىلمەيمەن دەيتتى. بۇ ئىش توغرۇلۇق مەن ئۇنىچۇ بىلمەيمەن دەيتتى. ياكى جاۋاب بەرمەيتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھاللىقى جاۋاب بەرمەيتتى. ھەتتاكى مانا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەھىي چۈشكەن قەدەر ئۇنىڭغىچۇ جاۋاب بەرمەيتتى. قاچانكى ۋەھىي چۈشكەن بولسا، ئاندىن ئۇنىڭغىچۇ جاۋابچۇ بەردى. ۋە دەپ باقمىغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى خالىس رەيى بىلەن ۋە قىياس بىلەن قۇرئان، ئۆزىنىڭكى قۇرئانغا ئاساسلانمىغان خالىس ئەقىل بىلەن يا قىياس بىلەن ئاشۇنىڭ ئۈستى ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق ۋاقىتتا بىر گەپچۇ قىلىپ باقمىغان. پەقەت گەپ قىلىشتىكى ئۆزى نېمە ئىدى؟ مانا قۇرئاننىڭكى ئاساسەن بولاتتى. ھەم ئاللا تائالادىن تەرەپتىن كەلگەن ۋەھىي ۋە ئىلھام بىلەن مۇشۇنداق گەپ قىلاتتى. ھەرگىز ئۆزىنىڭكى مېنىڭ ئەقلىم بار. بولمىسا دۇنيا تارىخىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئەڭ ئەقىللىق، ئەڭ ئەقىلنىڭ ئۆزى ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن ئادەم يوق. نېمە ئۇ يوق؟ مەيلى كاپىر بولسۇن، مەيلى ھەممە بۇنى ئېتىراپ قىلىقلىق. بۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشۈۋاتقان قۇرئانغا قاراپ شۇنداق دېگۈلۈك. شۇنداق تۇرۇقمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق مەننىڭكى ئەقلىم بەك ئىشلەپ كەتكەندىن كېيىن، قۇرئانغا قاراپ باققىلى مەزمۇننىڭ ئىچىدە. بۇنى قاراپ مەن دەيمەن دەپ قۇرئاننى ئاساس قىلمىغان ئاساستا ئۇنداق بىر ئەقىلنى ئىشلىتىپ، مەن دىن توغرىلىق گەپ قىلىدىغان بىر ئىشنى چۇ قىلمايتتى دەيدۇ. مۇشۇنداق چۇ قىلمايتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھالىتى ئىككى ئىدى. بىرسى ۋەھىي كەلمىگەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەرگىز ۋەھىي كەلمىدى، مەن ئەقىلنى ئىشلىتىمەن دەپ. چۈنكى قۇرئاندىن يا بۇرۇن چۈشكەن ئايەت نېمە بولغان بولسا، ئۇنى ھېچ بولمىدى بۇ يەردە مۇشۇنداق نېمە قىلىش ئارقىلىق، سېلىشتۇرۇش ئارقىلىق، مانا ئەقىلنى ئىشلىتىپ بىر نەرسە دەيتتى. ئۇنداق يا بولمىغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھال دەيدىكى، مەن بۇنى بىلمەيمەن دەيتتى. بۇنى شۈك تۇرتتى. ئاندىن كېيىن ئاللا تائالا تەرەپتىن ۋەھىي چۈشتى. ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئىشنى ئاشۇنداق سورىغان بولسا، بۇنى قاراپ ئىككىنچى ئىش. ئۇنى قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەھىيچۇ چۈشكەن قەدەر بۇ توغرا جاۋاب بەرمەيتتى. مەسىلەن، ئالدىنقى دەرسىمىزدە ئوقۇغاندا يەھۇدىيلار روھتىن سورىدى يا، سورىغاندا بىر مەزگىل تۇرۇپ قالدى يەنە. مۇشۇنداق بولدى، ۋەھىي چۈشتى، ئاندىن كېيىن بۇنى قاراپ جاۋابچۇ بەردى. ھەرگىز بۇنى قاراپ ئۆزىنىڭ خىيالى بويىچە، ۋاي ئۇنداقچۇ قىلمايتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئادىتى مۇشۇ ئىدى. بىزمۇ، بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەگەشتۇق، ئۈممىتى مۇسۇلمان دەيدىكەنمىز، بىزنىڭكى ئىشىمىزمۇ مۇشۇنداقچۇ بولۇشچۇ كېرەك. مۇشۇ دەپ قويۇپ، ئاندىن كېيىن قۇرئان ئانداقكەن، ھەدىس مانداقكەن، بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە ھەدىس ئانداقمىش، مانداقمىش دەپ، سېنىڭكى كالتە ئەقلىڭ، مانا ھېچنېمە بىلمەيدىغان جاھالىتىڭ بىلەن ئۇنداق گەپ قىلساڭچۇ بولمايدۇ. ھېچ بولمىسا ئىنساپچۇ قىلىشىڭ كېرەك. ئاللا تائالانىڭ سۆزى جەھەتتە نېمە دېدى ئاللا تائالا؟ بىما ئاراكاللاھ دېدى. يەنى ئاللا تائالا ساڭا نېمە قىلدى؟ رەي قىلىپ كۆرسەتكەن نەرسە بىلەن نېمە قىلغىن؟ ھۆكۈمچۇ قىلغىن. بۇ ئايەتنىڭ باش ئاخىرى شۇغۇ دەيمەن. يەنى، ۋەلا تەكۇن لىل خائىنىنە نەسىرا. خائىنلارغا سەن ياردەم بېرىپ ئۇنداقچۇ قىلما. سەن رەيىڭ بىلەن نېمە قىلغىن؟ ئاللا تائالا ساڭا كۆرسەتكەن رەي بار. ئۇ قاۋۇ ۋەھىي ياكى بولمايدۇ. ۋەھىينىڭكى يەنە بىر نېمە بولغان، غەيرىي مەتلۇ بولغان نېمە؟ ھەدىس. شۇ ئارقىلىق ساڭا ئىلھام قىلدى، سەن ئۇنى دەيسەن. دېگەندىكىن ئاللا ساڭا نېمە قىلدى؟ رەي قىلىپ ئۇنى كۆرسەتتى، پىكىر مۇشۇنداق قىلساڭ بولىدۇ دەپ. شۇ بويىچە نېمە قىل؟ ھۆكۈمچۇ قىل دېدى. ۋە دېدى ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ سورالدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن روھ مەسىلىسىنى سورالدى. سورىغاندىن كېيىن نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئەنە بۇنى بىلمىگەندىكىن، مەلۇماتى بولمىغاندىكىن، شۇڭا نېمە دېدى؟ شۇ تۇردى. ھەتتاكى ئايەتچۇ چۈشتى. يەسئەلۇنەكە ئەنىر روھ، قۇلىر روھۇ مىن ئەمرى رەببى ۋە ما ئۇتىتۇم مىنەل ئىلمى ئىللا قەلىلەن دېگەن ئايەتچۇ نېمە قىلدى؟ ئۇ يەردە چۈشكەنتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادىتىچۇ مۇشۇتى. پەيغەمبەر تۇرغۇن ئادەمنىڭ ئەڭ كاتتىسى تۇرغۇن ما ئادەم مۇشۇنداق قىلدى. بىزچۇ، بىز مۇشۇنداق قىلىمىز، لېكىن بىزنىڭ ئىچىمىزدىكى مەن مۇسۇلمان دەۋاتقان ئاشۇنداق بىر پاسىق بىر تۈركۈم ئىنسانلار بار. بۇ قانداق قىلدى؟ ھەدىسنىڭ ئۈستىدە گەپ، ھەدىس بىلەن ئىشىمىز يوق، قۇرئانغا قىلىمىز دەپ، ئۆزىنىڭ خالىغانچە ئەقىل بىلەن ئاشۇنداق گەپ قىلىپ، ئاندىن كېيىن بۇ ئەقىلنىڭ ئۆزى تەپەككۇرى نەدىن تېپىپ ئالدى؟ خالانىڭ بىر يېرىدىن تېپىپ ئالغان. تېخى ئىسلام دىنىمىزغا ئەڭ زىت، ئەڭ دۈشمەن بولغان بىر سىستېمىنىڭكى ئاشۇ ئوقۇيدىغان يېرىدە ئوقۇپ تۇرۇپ، ئىلىمنى ئۇ يەردە ئۆپ، ئۇ يەردە ئۆگىنىپ تۇرۇپ، ئەقىلنى ئىشلىتىشنىڭ ئۆزىنى ئاندىن كېيىن ئاپىرىپ ئىسلام دىنىمىزنىڭكى ئۈستىدە گەپ قىلغان گەپ. مانداق زىددىيەتتە ئەمدى ئۇ. ئۇنىڭكى ئوقۇۋاتقان نېمىدە ئوقۇدى؟ كوممۇنىست. كوممۇنىست دېگەن نېمە؟ دىنسىز. شۇ دىنسىزنىڭ كېتىۋاتىدۇ. ھەم ھاكىمىيەت كوممۇنىست، دىنسىز. خەلقى نېمە ئۇ؟ خەلقىنىڭ بۇددىست. مانا مۇشۇ خەلقنىڭكى ئىلمىدا ئوقۇپ، مەكتىۋىدە ئوقۇدۇپ، ئايا داشۆيدە ئوقۇدۇم، مانىدا ئوقۇدۇم دەپ، ئۆزى ئاندىن كېيىن ناھايىتى جىق بولۇپ كېتىپ، ئۇ ئىلىمنىڭكى ئۆزى گوياكى ئادەمنىڭ ۋۇجۇدى قورساقتىكى ئىچىگە شۇنىڭغا ئوخشايدۇ. سىز ئۇنىڭ ئىچىگە نېمىنى تىقىپ قىلسىڭىز، شۇ بويىچە مېڭىۋېرىدۇ. قانداقكى سىز قورسىقىڭىزگە نېمىنى يېسىڭىز، ئاشتاق ئوبدان، ئەسكىن، ئاشتاق يېگەندەك بولغاندەك ئۇ قىلىۋېرىدۇ، ئۆز ئىشىنى قىلىۋېرىدۇ. ئەمما ئۇنىڭكى ئۇ قورساقنىڭكى ئىچىگە تاقايدىغان نەرسە، رەسمىي سالىدىغان نەرسە ئوبدان بولسا، تېخىمۇ ئوبدان بولغان گەپ. بولمىسا، ئۆزىنىڭكى رولىنى ئۇ نېمە قىلىۋېرىدۇ؟ ئىجراچۇ قىلىۋېرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئادەمنىڭ ئۆزى تېخى ئوقۇغان نېمىسىگە قاراپ، مەن ئاداشۆيدە ئوقۇۋاتتىم، مەن پاراپپاسور بولۇپ كەتتىم، دوختۇر بولۇپ كەتتىم دەپ، بۇ ئادەمنىڭ ئۆزى شۇنداق ھالەتكە كېلىشنىڭ ئۆزىدە دىننىڭكى ئاساس، ئىسلامغا دۈشمەن، مىللىتىمىزگە دۈشمەن، خەلقىمىزگە دۈشمەن بولغان تەرەپتىن ئىلىمنى ئېلىپ، ئاشۇنداقچە ئوقۇپ، ئاندىن كىچىككىنە بىر نەرسە بىلىپ قالسا، ھەممىنى بىلىپ كەتتىم دەپ، مانا ئەخمەقلىق قىلىپ مۇشۇنداق قىلغان ئىشچۇ بار. دېدى سۇپيان، ئاڭلىدىم مەن سەئد ئىبنى، ئاڭلىدىم مەن مۇھەممەد مۇنكەدىر دېگەن ئادەمدىن دەيدۇ. بۇ ئادەم، ئاڭلىدىم مەن جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. مانا كېسەل بولۇپ قالدىم مەن بىر كۈنى دەيدۇ. مەن كېسەل بولۇپ قالدىم. شۇنىڭ بىلەن كەلدى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھالىتىكى مېنىچۇ يوقلايدۇ ئۇ ئەبۇ بەكرى. ئىككىسى مۇشتاقچۇ يوقلاپچۇ كەلدى. ئەمدى مۇشۇ نېمە سۈننەت؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر بولغاندا مۇنداق بىزنىڭ كۆڭلىمىزنى قىلىپ نېمە قىلدى ئۇ ئادەم يوقلاپ دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەينى زاماننىڭ ئۆزىدە پەيغەمبەر بولغاندىن باشقا، ئۇ پۈتۈن نېمە ئىشلىرىنىڭ ئۆزىگە دۇنيا ۋە ئاخىرەتكە رەھبەر. ھەم شۇنىڭدەك ئۇ ئاتىنىڭ ئورنىدا، ھەم ئوقۇتقۇچىنىڭ ئورنىدا، ھەم قوماندان، ھەم سىياسىيون، ھەم ئىقتىسادسىيون. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ھەممىسى قىلىپ، چوڭ كىچىك تارتىپ ئىشنىڭ ھەممىسىگە دىققەت قىلىپ، ئاغرىپ قالسا يوقلاپ، قانداق ئىش بولسا ئېھتىياجىڭ بارمۇ دەپ مۇشتاقچۇ تەربىيەلىگەن. ئەسلى رەھبەر، مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئورنىغا ۋارىس بولغان ئادەم مۇشتاق بولۇشى كېرەك. شۇنىڭ بىلەن شۇنىڭ بىلەن قانداق بولدى دېسە، ۋالۇكۇ ئىككىسى پىيادىچۇ مېڭىپ مۇشتاقچۇ كەلگەنتى. كېلىپ ئۇ ئىككىيلەن ماڭا كەلگەن بولدى. ۋە جەزمەن ۋەقەد ئۇغمىيە ئەلەييە. ۋە جەزمەن ماڭا ئىغما قىلىندى. يەنى مېنىڭ ھوشۇمچۇ كەتتى دەيدۇ. ئۇغمىيە ئەلەييە دەپ بۇ پېئىلنىڭ ئۆزى ئەرەب تىلىدا پەقەت مەجھۇل شەكىلدە ئىشلىتىلىدۇ. ھوشىدىن كەتكەنلىكىنى. ئەغما يۇغمى ئىغمائەن دېگەن گەپ، ھوشىدىن كەتتۈرۈۋەتتى دېگەن گەپ. ئەسلى ھوشىدىن كەتتۈرۈۋاتقان زات كىم؟ ئاللا. ئۇنداق بولغاندىكىن ئۇنى دېمەي، ھوشىدىن كەتكۈزۈلدى دەپ ئۇغمىيە ئەلەيھىچۇ دەيدۇ ئەمدى. ھوشىدىن كەتكەن دېدىم. شۇنىڭ بىلەن ھوشىدىن كەتكەندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەت ئالدى. ئاندىن كېيىن قۇيدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ تارەتتىن ئېشىپ قالغان سۈيىنى. ۋۇدۇ ئەمەس، ۋەدۇ. تارەتتىن ئېشىپ قالغان سۈيىنىڭ ئۆزىنى مېنىڭكى ئۈستۈمگىچۇ قۇيدى. شۇنىڭ بىلەن مەن ھوشۇم كەلدى. ھوشۇم كېلىپ دېدىمكى، يا رەسۇلۇللا، يەنى بەزى ۋاقىتتا سۇپيان مۇنداق دەيتتى. دېدىم مەن، مانىدا يا رەسۇلۇللا دەپتۇ، يەنە مانا بەزى ۋاقىتتا سۇپيان رىۋايەت قىلىپ، جابىردىن مۇنداق دەپتۇ. دېدىم مەن، ئەي رەسۇلۇللا دەپتۇ. يا يا ئىشلەتتىم، يا ئەي ئىشلەتتىم ئىككىسى. قانداق مەن ھۆكۈم قىلىمەن، مېنىڭ مېلىمدا مەن قانداق ھۆكۈم قىلىمەن؟ ئەمدى ئادەم ئاغرىپ قېلىپ، ئاشتاق بولغاندىن كېيىن ئۆلۈپ كېتىدىغان ئوخشايمەن دەپ، ھوشىغا كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، ئەمدى ئۆلۈپ كەتسەم، ماندا قالغان بىر مۇنچە مال-مۈلكى بار، ئۇنى مەن قانداق قىلىمەن؟ دەپ مۇشۇنداقچە سورىدىم. مانا، كەيپە ئەسنەئۇ فى مالى، مېنىڭ مېلىمنىڭ ئۈستىدە قانداق ھۆكۈم قىلىمەن ۋە مېنىڭكى مېلىمدە قانداق قىلىمەن بۇ مېلىمنى؟ قايسى شەكىلدە تەقسىم قىلىپ ئىشنى قىلىمەن؟ دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەما ئەجابەتنى بىشەيئىن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا ھېچقانداق بىر ئىش توغرۇلۇق بۇنىڭچۇ جاۋابچۇ بەرمىدى. يا مېنى ئانداق قىل، يا مۇنداق قىل. چۈنكى بۇ مىراس مەسىلىسى ئىسلام دىنىمىزدا سان، مەلۇمات ئىچىدە، يا ئانچە مانچە دېگەننىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئەقلى بىلەن بىلىدىغان نەرسىچۇ ئەمەس. مەسىلەن، مىراس. مىراسنىڭ ئۆزىدە ئەر كىشىگە يېرىم، ئايال كىشىگە ئۇنىڭكى نېمىسى، مەسىلەن، يېرىمنىكى يېرىمى، مەسىلەن، ئاتىسىغا سەككىزدىن بىرى، تۆتتىن بىرى، ئۈچتىن بىرى، تۆتتىن بىرى دېگەن گەپ. نېمە ئۈچۈن ئۈچتىن بىرى دەيسىز؟ نېمە ئۈچۈن تۆتتىن بىرى گەپنىڭ ئۆزىنى؟ بۇنى ئۇقۇلمايدۇ. ئەقىلنىڭ تەپەككۇر قىلىپ بىلمەيدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر مەلۇمات بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق كەلمىگەندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۇقماي، شۇنىڭ بىلەن ئىشتە نېمە قىلىپ قالغان، تۇرۇپچۇ تۇرۇپتۇ. ھەتتاكى چۈشتى، مېنىڭ مىراس شۇ ئايىتىچۇ چۈشتى. مىراس ئايىتى چۈشۈپ، يەسئەلۇنەكە، يەستەپتۇنەكە فىل كالالە دېگەن، فىل نىسا كالالەما، مەن مۇشۇ ئايەت نېمە ئۈچۈن، لىررىجالى نەسىبۇن مىممەكتەسەب دېگەن ئايەتچۇ نېمە قىلدى؟ چۈشتى. ئاندىن كېيىن شۇندا چۈشكەن ماڭا ئوقۇپ بەردى. ئوقۇپ بەرگەندىن كېيىن مەن ئەمدى، ھە، مالنىڭ ئۆزىنى مۇشتاق تەقسىم قىلىدىكەنمەن، ئۆلۈپ كەتكەندىن كېيىن مېنىڭ ۋارىسلىرىم مېنى مۇشتاق تەقسىم قىلىدىكەن دەپ مۇشتاق ئۇقتۇم دەيدۇ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇجاۋىر ئۆلۈپ كەتمىدى يەنى. بەك ئېغىر كېسەل بوپتىكەن. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا پەيغەمبەر تۇرقىغان ئاشۇنداق قۇرئاندىن ۋەھىيدىن بىر نەرسە كەلمىگەن بولسا، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن پەيغەمبەر بولغان دەپ ئەقىلنى ئىشلىتىپ قىلمايتتى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق قىلغان نېمە بار؟ ھۆكۈملىرىچۇ بار. بۇ نېمىگە ئاساسەن؟ بۇ ئاشۇ ۋەھىيگە ئاساسەنچۇ بولغان گەپ. بۇ تۆۋەندىچۇ دېيىلىدۇ. بابۇ تەلىمىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇممەتەھۇ مىنەر رىجالى ۋەن نىسائى مىمما ئەللەمەھۇللا لەيسە بىرەيىن ۋەلا تەئلىلىن. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنىڭكى ئۈممىتىنى ئۆگىتىشنىڭكى بابىدۇر. ئۇ ئۆزىنىڭ ئۈممىتى نېمە دېدى؟ ئەردىن ئىدى ۋە ئاياللاردىن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن شۇ ۋەھىي بولغان ئىلىمنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى ئۈممىتى، ئۆزىگە ئەگەشكەن ئىنسانلار بولغان، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئايرىماستىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى نېمە قىلغان؟ ئۇنى ئۆگەتكەن. نېمە قىلغان؟ ئۆگەتكەن. قانداقكى ئەر كىشىلەر قانداق ئۆگەتكەن بولسا، ئاياللارغىمۇ شۇنداقچۇ ئۆگەتكەن. چۈنكى ئاياللار دېگەن ئىسلام دىنىمىزدا جەمئىيەتنىڭكى نېمىسى، ئۇ بىر يېرىمى ھەم ئاساسىي. مانا قالغان نېمىلىكىدە ئۇ 1400 يىل ئالدىن ئويلاپ باقىلى. ئۇ چاغدىكى ئۆزى دەۋردىكى، شۇ دەۋردىكى پۈتۈن دۇنيادا يۈرگۈزۈۋاتقان ئىشنىڭكى نېمىسى نېمە ئىدى؟ ئۇ چاغدا بىر تەرەپتىن خىرىستىيان، يەنە بىر تەرەپتىن نېمە ئۇ؟ مەجۇس. ئاشۇنداق سورايتتى. بۇلارنىڭكى ئېتىقادىدا ئاياللارنى ئەنە ئۇلارنى ئىنسان دەيمىزمۇ، دېمەيمىزمۇ؟ بۇ مەخلۇقمۇ، مەخلۇق ئەمەسمۇ؟ بۇ نېمە ئۈچۈن يارىتىلدى؟ نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ؟ ھەتتا بۇ ئىنسان دېمەسلىكىمىز كېرەك، ئاغزىغا تاش تىقىشىمىز كېرەك، دەپ، ئۇنىڭدىن باشقا جەمئىيەتنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى، ئاياللارنىڭ ئۆزى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۆزىنىڭكى، مانا، ئېرى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ ئايالنىڭ ئۆزى مالنىڭ قاتارىدا كىرىپ، ئەرنىڭ تۇغقىنىغا شۇ مىراسقا بېرىۋاتقان گەپ. ھەتتاكى مانا يېقىن زامانغىچىلىك ئەرنىڭ ئۆزى جاپا تارتىپ قالغان بولسا، بىر قەرز قىلالماي، ئاپىرىپلا خوتۇننى ئاپىرىپ بازارغا ساتىدىغان گەپ. بۇ سېتىشنىڭ ئۆزى نەدە قىلغان؟ شۇ ھازىر تەرەققىي قىلىۋاتقان ئەڭ مەدەنىيەتلىك دۆلەت دەپ قىلىۋاتقان يەردە بولغان ئىش شۇ. شۇنداق بىر دەۋر ئىدى. شۇنداق دەۋرىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ ھەي، ما ئىنسان، سەن قانداقكى ئادەم سېنى ئاتاڭ ھاۋا بىلەن ئادەملەر ھاۋا بولغاندەك، ما ئايالىڭ، قىزلىرىڭ، ئاپىلىرىڭ شۇ. بۇلارنىڭ ھېچقانداق نېمىسى يوق. سېنىڭدىن پەرق ئېتىدىغان بىر قانچە تەرىپى بولسىمۇ، باشقا تەرەپ ھەممىسى ئوخشاش ئىنسان. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشكەن ۋەھىينىڭ ئۆزىنىمۇ قانداق قىلغان، ئۇنى ئايرىپ، بۇنى ئاياللار ئوقۇمىسا بولىدۇ، ئۆيدە ئولتۇرسۇن دېگەن گەپنى قىلمىدى. ھازىرقى مۇتەئەسسىپ بولغان، مۇشۇنداق دىننىڭكى نىقابىغا كىرىۋالغان، ئەمما دىننىڭكى شەنىگە داغ يەتكۈزىدىغان مۇشۇنداق ئىنسانلارچۇ، بۇنداقچۇ قىلىدۇ ئەمدى. بۇنداقچۇ ئەمەس. قانداق قىلدى؟ يەنى ئايرىلماستىن ئۆگىتىدى. ئۇنداق ئۆگىتىدى. ئۇ ئۆگەتكەن ئىلىم نېمىدىن ئىدى دېسە، ئانداق بىر نەرسە ئىدىكى، ئۇنى ئاللا تائالا نېمە قىلغان؟ ئۇنى ئاللا بىلدۈرگەن. ئاللا بىلدۈرگەن ئىلىم نېمە؟ ۋەھىي. ھەم ۋەھىي قۇرئان، يەنى نېمىتى ئۇ؟ تىلاۋەت قىلىنىدىغان قۇرئانى كەرىم. ئۇنىڭدىن باشقا تىلاۋەت قىلىنمايدىغان مەنىسى چۈشكەن لەپزىسى ئاللا تائالا، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى شۇ دېگەن. بۇ نېمە؟ غەيرىي مەتلۇ دەيمىز. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئەر-ئايال ئايرىماستىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆگىتىدى. بۇ سۈننەت. بۇ نېمە؟ سۈننەت. ئەمەس، ئۇ ئۆگەتكەن نەرسە ئۆزىنىڭكى پىكرىگە ئاساسەن، ئۆزىنىڭكى نېمە؟ قىياسقا، تەلىلىگە ئاساسەن، نېمە؟ ئۆزى ئىللەت كەلتۈرۈپ، مانداق، مانداق بولدى، مانا قىياسقا مانداق ئىكەن دېمەستىن، ئاللا تائالا ئۆگەتكەن ئىلىمنىڭ ئىچىدىن ئەر-ئايال ئايرىماستىن، ئۇنى تولۇق بىر شەكىلدە ئۆگىتىپ، يەتكۈزۈپ، مۇشۇنداقچۇ قىلىتتى. ھەرگىز ئۇنى مەن بىلدىم دەپ، ئۆزىنىڭكى خىيالىي ئىلمىگە، نېمە، قىياسقا، يەنى ئەقىلگە ئاساسەن، ئۇ قۇرئان ھەدىسنىڭكى، قۇدسىي ھەدىس قۇرئانغا ئاساس تايانمىغان ئاساس ئۇنداقچۇ قىلمايتتى. مۇنداق ئىشتى دەيدۇ. ئەبى سەئىد خۇدرىي رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى، كەلدى بىر ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قېشىغا دېدىكى، يا رەسۇلاللا، ئەر كىشىلەر كېتىپ قالدى سېنىڭكى ھەدىسىڭ بىلەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆزىنىڭ ئۆزىنى ھەدىس دەپ ئاتىلىدىكەن. ساھابىنىڭ دەۋرىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە. نامنىڭ ئۆزىنى ئاللىماقچى قويۇپ بوپتىكەن. ئەمدى ما دېگەن گەپ شۇ، ئەنە. ئايالنىڭ ئۆزى بولمىسا نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلايدۇ، ھەم ئۇ ئايال نەدىن بىلىدۇ؟ شۇ ۋاقتىدا شۇ مەككە نېمە، مەدىنە رايونىنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆزىنى ھەدىس دەپ ئاتىلىپتىكەن. مانا سېنىڭكى ھەدىسىڭلار ئەر كىشىلەر بىزنىڭ ئالدىمىزغا كېتىپ قالدى. بىزدىن جىق مەلۇماتلىق سەۋىيەلىك بولۇپ كەتتى. بىز كەينىدە قالدۇق دەپتۇ. دېگەندىكىن، ئۇنداق بولغاندىكىن بىز ئۈچۈن ئۆزەڭدىن بىر كۈننىكى كېلىمىز ئۇ كۈندە، مانا بىز ئۆزەڭدىن بىز مەلۇم بىر كۈننى كېلىدىغان بىر كۈننىچۇ نېمە قىلىپ بەر. پالانى كۈن كېلىمەن، يىغىلىڭلار دە. شۇ چاغدا ئاندىن كېيىن ساڭا ئاللا تائالا ئۆگەتكەن نەرسىنى ئۆزىدىن بىزگىچە ئۆگەت. ھازىر قاراپ باقساق، ئەرلەر سېنىڭ ئارقىڭدىن بەش ۋاق ناماز ئوقۇپ، مۇشۇنداق قىلىپ، مۇشۇنداق قىلىپ، بۇ كېتىپ قالدى، مەلۇمات جەھەتتە ئۈستۈن ئۆرلەپ. بىز قېلىپ قالدۇق. ئانداق بولغاندىكىن بىزگە ھەپتىدە بىر ياكى بىر ئىككى كۈن دېگەندەك مۇئەييەن بىر كۈننى ئۆزۈڭچە بەكىتىپ بەر. بىز شۇ كۈننى يىغىلىپ مۇشۇنداق قىللى دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئانداق بولسا توپلىنىڭلار سىلەر، پالانى پالانى كۈنى ئۈچۈن توپلىنىڭلار، پالانى پالانى جايدا توپلىنىڭلار دېدى. شۇنىڭ بىلەن ئۇلار دېگەندەك نېمە قىلدى؟ شۇ كۈننىڭ ئۆزىدە، شۇ جاينىڭ ئۆزىدە توپلاندى. شۇنىڭ بىلەن ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كەلدى، كېلىپ ئۇلارغا ئاللا تائالا ئۆگەتكەن ئىلىمنىڭ كىشى نېمىسىنى ئۇلارغا ئۆگەتتى. نېمە ئۇلارغا؟ ئەمدى ئەرلەرنىڭ ئۆزى ئۆگەتكەن مەلۇماتنىڭ، دىنىي مەلۇماتنىڭ ئۆزى ئاياللارغا قارىغان چاغنىڭ ئۆزىدە بەك مۇھىم بولسىمۇ، يەنە بىر تەرەپنىڭ ئۆزىدىن، مانا، ئاياللارنىڭكى ئۆگەتكەن ئىلمىسى سەل بىر قەدەر ئۇ ئەرلەرگىچە ئوخشىمايدۇ، سەل جىقراق. نېمىشقا؟ ئاياللارنىڭكى ئۆزىنىڭ تەبىئىتىگە ئاساسەن، مەسىلەن، ئادەت كۆرۈش، ئۇنىڭدىن باشقا، مەن تالاقنىڭ قانداق بولۇش، ئۇنىڭدىن نىكاھ، مۇنداق بىر ئىشنىڭ، بالا تەربىيەلەشنىڭ ئۆزى ئاساسەن ئايال قىلغاندىكىن، بۇ تەرىپى بىلەن ئەرلەرگە قارىغاندا سەل يۇقىرى، جىقراق. جىقراق بولغاندىكىن، قالغان نەرسىنىڭ ھەممىسى نېمە؟ ئەر بىلەن ئوخشاش. ئەر بىلەن نېمە ئوخشاش؟ ئەگەر ئاياللارغا خاس بولۇپ، ئەرلەرگە ئوخشىمايدىغان بولسا، قۇرئانى كەرىمدە ئۇنى ئاياللارنىڭ ئىسمىنى ئاتاپ، يا ئەييۇھەن نەبىييۇ، يەنە يا نىسائەن نەبىي دەپ ئاياللارنىڭ ئىسمىنى ئايرىم-ئايرىمچۇ دەيدۇ. ئەگەر ئۇنداق دېمىگەن بولسا، ئاياللار خاس ئۇنداق ھۆكۈم بولمىغان بولسا، قۇرئانى كەرىمدە يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ دەپ ئەرلەرنىڭ ئىچىگە ئاياللارنى شۇنىڭ ئىچىدە بار دەپ، شۇڭا ئاشتاقچۇ دەۋاتىدۇ. مۇشۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇلار شۇ ۋاقىتتا كىرىپ، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆگەتكەن ئاياللار توغرۇلۇق ۋە باشقا ئىلىملەرنىڭ ئۈستىگە نېمە قىلدى؟ ئۆگەتتى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇ ئۆگىتىپ، ئۇنى قىلىپ بىر كۈن ھەم داۋاملىق بۇ 23 يىل مۇددەتتە گەپقۇ، يەنى 10 يىل. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، يوق سىلىنىڭ ئىچىڭدىن بىر ئايالكى، ئۇ ئۆزىنىڭكى ئالدىدا ئۆزىنىڭكى بالىسىدىن ئۈچ بالىنى ئىلگىرى قىلىدىغان بىر ئايالچۇ يوق. يەنى ئۆزى ئۆلۈپ كېتىشتىن بۇرۇن ئۇ ئايالنىڭكى ئۈچ دانە بالىسى ئۆلۈپ كېتىدىغان بىر ئايالچۇ يوق. بوپلا قالسا، يەنى ئۆزىدىن بۇرۇن ئۈچ دانە بالىسى ئۆلۈپ قالغان بولسا، مانا بولىدۇ، ئۇ بالىنىڭ ئۆزى ئۇ ئايال ئۈچۈن دوزاختىن پەردە بولىدۇ. يەنى دوزاخقا توسۇۋالىدۇ بۇ ئۈچ بالا، دېدى. دېگەندىن كېيىن دېدى بىر ئايال ئۇلارنىڭ ئىچىدىن، يا رەسۇلاللا، ئىككىسى بولسىچۇ؟ دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېدى شۇ ھېلىقى نېمە؟ ئەبى سەئىد خۇدرى ئىئادە قىلدى، بۇ گەپنىڭ ئۆزىنى ھېلىقى ئايال ئىككى قاتا دېدى. ئىككىسى بولۇپ قالسىچۇ؟ ئىككىسى بولۇپ قالسا قانداق بولىدۇ؟ دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىككى، ئىككى، ئىككى بولۇپ قالسا مۇشۇنداق بولىدۇ. ئىككى بالىسى ئاشۇنداق ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭ ئۆزى ئەمدى مۇتلەق ئۆلۈش ئەمەس. ئۆلگەندىن كېيىن ئەمدى، چۈنكى ئاياللارغا كەلگەن ئەڭ چوڭ ئېغىر مۇسىبەت نېمە؟ بالىسىدىن ئايرىلىپ قېلىش. شۇڭا بالىسىنى دەپ ئايال كىشى دېگەن ھەر قانداق نەرسىدىن ۋاز كېچىدۇ. مۇشۇنداق نەرسە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن ئۈچ دانە بۇنىڭغا رەسمىي سەبرى قىلىپ، سەبرى قىلماي، ھو دەپ، ئۇنداق قىلىپ، شۇ نېمە ئۈچۈن مېنىڭ بالام ئۆلىدىكەن دەپ ئۆكتە چىقىپ، ئۇنى قارشى چىقىپ ئاللانىڭكى ھۆكمىگە. بۇنداق قىلماي، بۇمۇ ئاللا بەرگەن بىر نېمىتى، بىر نېمەتتى. ئاللا ئېلىپ كېتىپتۇ. ئاللانىڭ مۇلكىيىتى بىزگە ۋاقتىنچە بەرگەن، ئېلىپ كەتتى. ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن دەپ ھېچقانداق جازا-پازا ئۇنداق قىلماي، ئەمدى ئۇنداق قىلماي، ئۇنداق قىلالمايدۇ ئەمدى. ئەمدى ئۇنىڭ نېمىسى بەك يىغلاپ، ئۇنىڭ چېكىدىن ئاشتۇرۇپ ئەمەس، ئەمما كۆز چىقىرىپ، مۇنداق كىچىككىنە نېمە قىلىش توغرا. مانا ئىچىنى ئاغرىتىپ، مۇنداق نېمە قىلىش. ئەمما ئۇنىڭدىن ئېشىپ، نىياھەت دەۋاتقان، ئۆزىنى ئۇرۇپ، ئاشۇ ياقىلىرىدىكى كىيىمنى يىرتىپ، مۇنداق قىلىشنىڭكى ئىشىمۇ بار. ۋارقىراپ، جارقىراپ ئۆزىنى ئېتىۋالىدىغان. بۇنداق قىلماي، سەبرى قىلىپ، ئاشتاق قىلغان بولسا، مانا ئۇ ئايالنىڭ ئۆزىگە ئاشۇنداق بولغان بولسا، ئۈچ بالىسى، ئىككى بالىسى ئۆلۈپ كەتكەن بولسا، مانا ئۇ ئايالنىڭ ئۆزىگە نېمە بولىدۇ؟ دوزاخقا كىرىدىغانغا، مانا نېمە بولىدۇ؟ پەرچۇ بولىدۇ. پەرچۇ بولىدۇ. سەبرى قىلسا شۇنداق بولىدىغان گەپ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، بۇ ھەدىستىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىلگەن، ئاللا تائالا بىلدۈرگەن ئىلىمنىڭ ئۆزىدىن نېمە قىلىدىكەن؟ ئۇلارغا، ئىنسانلارغا ئۆگىتىدىكەن. ئۇنداق بولغاندىكىن سىز نېمە دەيدۇ؟ سىز كىشىلەرگە دىن ئۆگەتمەكچى بولسىڭىز، سىزگە ئاللا تائالا ئۆگەتكەن قۇرئان ۋە ھەدىس ئۆگەتتىما، شۇ ئۆگەتكەن نەرسىنىڭكى ئاساسەن بۇنى نېمە قىلىڭ؟ ئۆگىتىڭ. ئۇنىڭدىن باشقا قۇرئان ۋە ھەدىسكە ئاساسلانمىغان، ئۇنىڭكى تۆپىنى ئۈستىگە قويۇۋالغان، ئاشۇنداق ئۇنىڭ پىكرىكەن، بۇنىڭكى نېمىسىكەن، گېپىكەن، مانداق ئادەمكەن، مانداق ئادەم پىكرىكەن، مانا پالان پەيلاسوپ مۇنداق دەپتىكەن، دەپ ئۇ گەپنى مانا ئىسلام دىنىمىزنىڭ روھىغا زىتمۇ، زىت ئەمەسمۇ، ئۇ ئەسلى يېتىدۇ. ئۇنىڭ ھېچقانداق گېلىشىنىڭ ھاجىتى يوق. ھەممە گەپ قۇرئان ھەدىستە بار. شۇنداق قىلىش ئارقىلىق ئۇ ئادەمنىڭ گېپىنى دەپ، 1000 يىلنىڭ، 2000 يىلنىڭ ئالدىدىكى، 2500، 3000 يىلنىڭ ئالدىدىكى، ۋاي، ئارىستاتالىس مۇنداق دەپتىكەن، ئەپلاتون مۇنداق دەپتىكەن، ئۇنىڭدىن باشقا پالان پەيلاسوپ مۇنداق دەپتىكەن، دەپ، بۇلارنى ھېچقانداق قۇرئانغا ئاساسلانمايدۇ يەنى. ئۆزىنىڭكى پىكرى ۋە تەجرىبىگە ئاساسەن، ئۆزىنىڭكى شەخسىي پىكىر. بۇنى ئاساسەن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىزمۇ ئۇنداق بىر پىكىرنى قويۇپ، بىزگە ئاللا تائالا مانا ھېچقانداق بىر نېمەتكە بارابەر كەلمەيدىغان قۇرئاندىن ئىبارەت بولغان ھەم بۇنىڭكى ئىزاھاتى ۋە شەرھىسىنى قىلىپ بەرگەن مۇھەممەد ئەلەيھىسسالام سۈننىتىدىن ئىبارەت بولغان نەرسىنى شۇ قىلىقلىق. بىز بۇنىڭدىن ئالىمىز. بۇنىڭدىن نېمە قىلىمىز؟ ئالىمىز. پۈتۈن ھايات تەجرىبە، پۈتۈن ھاياتىمىز لايىق، لازىم بولغان نەرسە ھەممە چوڭ كىچىك ھەممىسى شۇ بار. يېتىدۇ. باب قول النبي صلى الله عليه وسلم: لا تزال طائفة من أمتي ظاهرين على الحق. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزىنىڭ بابىدۇركى، ھەمىشە بولىدۇ بىر گۇرۇپ، مېنىڭكى ئۈممىتىمدىن بولغان بىر گۇرۇپ غالىب كېلىپ، مانا غالىب كېلىپ، نېمىگە؟ ھەقنىڭ ئۈستىدە. ھەقنىڭكى ئۈستىدە تۇرۇپ غالىب كېلىدىغان مۇشۇنداق بىر ئۈممەت بولىدۇ قىيامەتكىچىلىك. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ھەقنى زاھىرىن دېگەن گەپ غالىبىن دېگەنچۇ گەپ. زاھىر بولىدۇ، ھەقنىڭكى ئۈستىدە تۇرۇپ، قالغان كىشىلەرنىڭكى ئۆزى ئاشۇنداق ئۇرۇپ سوقۇپ، ئاشۇنداق تولىمۇ سولاپ قىلسىمۇ، بۇنىڭغا سەبرى قىلىپ، چىداپ تۇرۇپ، ئۇنىڭكى ئۈستىدىن غەلىبە قىلىپ، مۇشۇنداق قىلىدىغان بىر گۇرۇپ، ھەممىسى ئەمەس، بىر بۆلەك ئىنسانلار نېمە قىلىدۇ؟ چىقىدۇ دەيدۇ. قىيامەتكە داۋاملىشىدۇ بۇ قانۇنىيەت. قانۇنىيەت بولغاندىكىن، ئەمدى بۇ ئىش ھازىر داۋاملىشىۋاتىدۇ. نېمە قىلىدۇ ھازىر؟ مانا مۇشۇنداق كاپىرلار تەرەپ-تەرەپتىن تۇتۇپ، ھەر يەردە مۇسۇلمانلار ئومۇمىي جەھەتتىن ھەممىنى ئىستىلا قىلىپ، مۇستەملىكە قىلىپ، ھەر خىل شەكىلدە مۇستەملىكە ۋە ئىستىلانىڭ شەكلى بار. بىۋاسىتە، ۋاسىتىلىك، مۇشۇنداق ھەر خىل شەكىلدە مۇشۇنداقچە قورقۇتۇپ دېگەنلىك ئاشۇنداقچۇ بار. بىزنىڭ قورالىمىز بار، بىز مۇنداق كۈچلۈك دۆلەت دەپ ئولتۇرۇپ، ئۇنى ئاپىرىپ قورقۇتۇپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. مانا مۇشۇنداق بولسا، ئەنە قەيەردە بىر تېررورىست دەپ ئۇقۇپلا قالسا، ئۇنى دۆلەتتە سوراش ھاجىتى يوق. ئاپىرىپلا ئۆلتۈرىدۇ، تۇتۇپ سولايدۇ. مانا مۇشۇنداق ئەھۋاللارنى كۆرسىمۇ، يەنە زامانىمىزنىڭ ئۆزىدە مۇشۇ دىننىڭ ئۈستىدە بولغان، ھەقنىڭ ئۈستىدە تۇرۇپ، مانا داۋاملىق چىداپ، مۇشۇنداق ھەرىكەتچۇ قىلىپ ئۆتىدىغان ئىنسانلىرىمىزچۇ بار. بۇ كىم؟ بۇ قايسى ئىنسانلار؟ مۇجاھىدمۇ؟ مۇھەددىسمۇ؟ ياكى پالان پۇكۇنمۇ؟ بۇ كىم؟ دېسە، دەيدۇ ئىمام بۇخارىي، يۇقاتىلۇنە ۋەھۇم ئەھلۇل ئىلمى دەيدۇ. مانا ئۇلار كۈرەش قىلىدۇ، يەنى زاھىر بولىدۇ دېگەن گەپ، ئۇرۇش قىلىدۇ. قورال ئېلىپ، رەسمىي جىھاد قىلىدۇ. ۋاھالەنكى ئۇلار نېمىدۇر؟ ئۇ ئەھلى ئىلمىدۇر. ئەھلى ئىلىم بولغان ئادەملەر بۇ دەرزمەن شۇ كۈرەشنىڭ ئۈستىدە مۇستەھكەم تۇرۇپ، مانا ھەقنىڭ ئۈستىدە ئەسلى غالىب كېلىدىغان كىشىلەرچۇ، مانا مۇشۇ. ئەھلى ئىلىم بولىدۇ دەيدۇ. يەنە بەزىلەر دەيدۇ، ياق، بۇ ئەمەس، ئەھلى ھەدىس. مۇھەددىس ئالىملار بۇ گۇرۇپپىنىڭ ئۆزىنى، بۇ بۆلەك ئىنساننىڭ ئۆزى ئەھلى ھەدىس. ھەدىس بىلەن مەشغۇل بولغان مانا نېمىلەر؟ مۇشۇ ئالىملار دەيدۇ. ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە ئەھلۇل ئىلمى. چۈنكى ئەھلۇل ئىلمى دېگەن گەپ، بۇ مەيلى مۇھەددىس بولسۇن، مەيلى مۇپەسسىر بولسۇن ياكى ئۇ بۇ ئالىم بولسۇن، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئەھلى ئىلمىنىڭ ئۆزى بۇنداق غەلىبە قىلىشنىڭ ئۆزىدە، چۈنكى ئەھلى ئىلىم بولغان ئادەم، يەنى ئۆلىما بولغان ئادەم قۇرئان ھەدىسنى بىلىدۇ، دۇنيا ۋە ئاخىرەتنى بىلىدۇ، چۈشىنىدۇ. ئۇنداق بولغان ناھەقنىچۇ، ناھەق بىلەن ھەقنىچۇ چۈشىنىدۇ، خاتا باتىلنىچۇ چۈشىنىدۇ. چۈشەنگەندىن كېيىن بۇنىڭغا قارىتا بۇ ئادەم ئۆزى ئەمەل قىلىدۇ. ئەمەل قىلىپ قانداق قىلغان گەپ؟ ئاشۇنداق ئۇرۇپ، سوقۇپ، ئاشۇنداق قىلسىمۇ، مەن بۇنىڭدىن ئىبرەت ئېلىپ، بۇ ئىلگىرى ئۇ ئاللا تائالا دەپ بەرگەن پەيغەمبەرنىڭ قىسسىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە بولغان ئاشۇ ئەھۋالنى ھەممىنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن، مانا ئىلگەركى ئۈممەتلەرنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئېغىر كۈنلەر كەلگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بەرگەندەك. ھەتتاكى دىننى دەپ ئوت كۆيدۈرۈۋاتقان. ھەتتاكى ئارىنى يەرگە كۆمۈپ، كاللا ئادەم بەدىنىنى ئارىنىڭ بېشىنى ئوتتۇرىسىغا قويۇپ ئىككى پارچە قىلىۋاتقان. يەنى ئەڭ نېمىسى شۇ. مانا مۇشۇنداق قىلىۋاتقان. ئۇنىڭدىن باشقا، مانا بىزنىڭكى زامانىمىزدا ئەنە مۇشۇ يېڭى زاماننىڭ ئالدىلىرىدا بولۇپمۇ، مۆمىن مۇسۇلمانلارنى تۇتۇۋېلىپ، ئۇلارنى قىينايدىغان ئۇسۇلنى كۆرسە ھازىر، مانا يەرمەنكە كۆرسىتىۋاتىدۇ، ھەم كۆرۈۋاتىمىز، يەنى سۈرىتىنى بولسىمۇ، شۇنداق قىيناۋاتقانلىق. بىزنىڭكى رايونلىرىمىزنىڭ ئۆزىدىمۇ، مانا ئاش مۇسۇلمان بولۇپ قالغانلىقى ئۈچۈن ئالىنىڭكى ئۆزىنى قانداق قىلىدۇ، شۇنداق ئاش قىيناپ، ئادەمنىڭكى بۇنى زات تەسەۋۋۇر دېگىلى بولمايدىغان ئاشۇنداق قىيناش. بىز بۇنى بىلىمىز، كىرىپ باققان ئادەم بىلىمىز. ئەمما بىزنىڭ غەيرىمىز شۇ بىلمەيدۇ. شۇڭا ئۇنى ئۇقماي مۇشۇنداق دەيدۇ. مانا مۇشۇنداق قىلىپ تۇرۇپ، ئۇنى بىلىپ تۇرغۇن، يەنە قانداق قىلدى ئەنە؟ بىزنىڭكى رايونلىرىمىزدىكىدەك، مانا ۋەتىنىمىزدىكىدەك، يەنى بىر تۈركۈم ئىنسانلار دىننى دەپ چىقىپ، مانا دىننى دەپ چىقىپ، مۇشۇنداق ئۆلۈپ كەتسەم مەيلى، قىينىلىپ كەتسەم مەيلى دەپ، مانا كېچە-كۈندۈز ھەرىكەت قىلىپ، ئۆگىتىپ، دەپ، سۆزلەپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. قانداقكەن؟ ئۇ قورقۇتالماي دەيدۇ. ئەمدى چەت ئەلدىمۇ شۇنداق. چەت ئەل باشقا دۆلەتلەردىمۇ شۇنداق يەنى. ھازىرغىچە بار ئەمدى. بۇ كىم؟ بۇلار كىم كۈرەش قىلىۋاتىدۇ؟ بۇ گەپنى كىم دەۋاتىدۇ؟ ئۆلىمالار. ئەھلى ئىلىم بولغان ئادەملەر قىلىۋاتىدۇ. مۇغىرەتنى شۇبىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ، دېدى پەيغەمبەر. ھەمىشە بولىدۇ بىر گۇرۇپ، مېنىڭكى ئۈممەتلىرىمنىڭ ئىچى، مېنىڭ ئۈممىتىمنىڭ ئىچىدە بولغان بىر گۇرۇپ زاھىرى بولۇپ داۋاملىشىدۇ. يەنى داۋاملىق نېمە بولىدۇ؟ مەن زاھىر بولىمەن، غەلىبە قىلىمەن دەپ، ئاخىرىدا ئاندىن كېيىن بۇنىڭ ئىچىدە غەلىبە قىلىپ، ئۇنىڭ ئۈچۈن يوق قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. ھەتتاكى ئۇلارغا ئاللانىڭ ئىشى كەلگەن، ۋاھالەنكى ئۇلار نېمىدۇر؟ غەلىبە قىلغۇچىدۇر. ئاللانىڭكى مانا نۇسرىتى، ياردىمى مۇشۇنداق قىلىۋەرگەندىكىن، بۇنىڭغا قارىتا ئاشتاق ئېزىلىپ، سوقۇلۇپ، خارلىنىپ، ئۆلتۈرۈپ، قىينىلىپ ئاشتاق قىلسىمۇ، بۇنىڭ ئۈستىدە مۇستەھكەم تۇرۇپ، ئۇنىڭغا ۋارىس بولغان ئادەم يەنە قايتىدىن چىقىپ، مانا ھازىر دەپ باقايلى، پەلەستىن مەسىلىسى. پەلەستىن مەسىلىسى ئۆزى قانداق؟ ئاجايىپ زۇلۇم ئەمدى. قاراپ تۇرۇپ ئادەم كىم قىلىدۇ ئۇ ئىشنى؟ بۇلار بىنانى قويماقلىق، ئادەمنىڭ زادى ئار-ئايال ھەممىنى قىلمىدى. بۇنى قانداق بىر ئادەم شۇ ئىشنى قىلالايدۇ؟ يەھۇدىي قىلىدۇ. ئەمدى مۇشۇنداق تۇرغان يەنە بىر تۈركۈم ئىنسانلارچۇ بار. قانداق قىلدى ئەنە؟ پۈتۈن دۇنيادىكى ئەڭ ئىلغار قوراللارنى بېرىكلىك. شۇنداق ئەڭ يۇقىرى دەرىجىدە مەشىق قىلغان، مانا، ئۇنىڭدىن تەلىم كۆرگەن ئەسكەرلىرى بار. ھەر ئىلغار نېمىلىرى بار، ئۇ كار كەلمىدى. كار كەلمەي قانداق قىلدى ئەنە؟ مۇستەھكەم تۇردى ئالا. مۇستەھكەم تۇرۇپ، ئاندىكى بۇ نېمە قىلدى ھازىر ئەنە؟ غەلىبە قىلدى. بۇنىڭغا چىدىيالماي، بۇ نېمىلەر، يەھۇدىيلارنىڭ ئۆزى. ئاندىن كېيىن ھەر خىل گەپنى تەھدىت قىلىپ، ھېلى ئانداق قىلىمەن، ھېلى مۇنداق قىلىمەن دەۋاتىدۇ. خەق ھازىر دۇنيا بۇنى كۆرۈپ، سەن قىسمى قىلالمىدىڭ ھازىر، 2 يىل بولدى قىلالمىدىڭ دەۋاتىدۇ. يەنى دېمەكچى مۇشۇ. ئەمدى بىزنىڭ رايونلىرىمىزمۇچۇ، ئەنە مۇسۇلمانلارنى دەپ، ئەنە 60 نەچچە يىلدا باشلاپ بىر قانچە ئون يىل ئاشۇ يەردە نېمە قىلدى؟ ئۇ يەردە دىنىي ئالىمىمىزنى، مانا ئۆلىمالىرىمىزنى تۇتۇپ سولاپ، كاتتا كىشىلىرىمىزنى، يۇقىرى تەبىقىلىك ئادەملىرىمىزنى سولاپ، ھەممىنى ۋەيرانچۇ قىلىۋەتتى. ئاشۇنداق قىلىپ تۇرۇپتۇ، يەنە ئاللانىڭ رەھمىتى ئازا ئېچىلىپتۇ، يەنە بۇلار كۈرەش قىلىپ، يەنە بۇلار ھەرىكەت قىلىپ پائالىيەتكە ئەكەلدى. مانا مۇشۇ ھالەتكە ئەكەلدى. يەنە ھازىر شۇنداق قىلىپ، يەنە ۋەتىنىمىزنىڭ ئەھۋالى بۇنداق بولمايدۇ. يەنە بۇ نېمە قىلىدۇ؟ دۇنيا ئۆز ئەسلىگە كېلىدۇ. جەزمەن مۇشۇنىڭغا چىداپ تۇرۇپ يېنىپ كەتمەي، ئۇنىڭدىن كارىمىز بولماي، يېنىپ كەتمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي ھەرىكەتكە داۋاملاشتۇرۇپ كېلىمىز. جەزمەن والعاقبة للمتقين. ئاقىۋەتتە مۇئمىنغا نېمە؟ غەلىبە مۇئمىنلار ئۈچۈن بولىدۇ. بىز غەلىبە قىلىمىز. ئۇ قىلىدۇ ئەمدى ئۆزىنىڭ كۈچىگە. بىزنىڭ مەلۇم بىر سەۋەبىمىز بار، خاتالىقىمىز بار. ئۇ بۇ بولىدۇ. بۇ قىسمەن ئەھۋال. ئۇنىڭدىكى مۇشۇنىڭ يېنىپ قالماي، زېرىكىپ قالماي، نائۈمىد بولماي، بۇنى مەيۈسلەنمەي، داۋاملىق شۇ ئىشتا ھەرىكەت قىلساق، چۈنكى ھەممە ئىشنىڭ ئىگىسى نېمە؟ ئاللا. ئاللاغا بىز يارىساقلا، مەيلى ھەر قانداق قورال بولۇپ كەتسۇن. ھە، ھازىرقىدەك ئىككىنچى نومۇردىكى نېمە؟ قورال بار ھازىر. مانا ھەر ئادەم ئەقلى كەلمىگەن قورال بار. ئاشتاق بولۇپ كەتسۇن، قانداق بولۇپ كېتىشتىن نەزەر، جەزمەن بىزچۇ غەلىبە قىلىمىز. نېمە قىلىمىز؟ غەلىبە قىلىمىز. دېدى ھۇمەيد، ئاڭلىدىم مەن مۇئاۋىيەت بىن ئەبى سۇپياندىن، رازىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا خۇتبە ئوقۇيدۇ ئۇ زات، بۈگۈن جۈمە خۇتبىنى ئوقۇپ مۇنداق دەپتۇ. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. نېمە دەيدۇ؟ مەن يۇرىدىللاھۇ بىھى خەيرەن يۇپەققىھۇ فىددىن دەپتۇ. بىر ئادەمكى ئاللا تائالا ئۇ ئادەمگە بىر ياخشىلىقنى ئىرادە قىلسا، ئۇ كىشىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا دىندا چۈشىنىدىغان، دىننى بىلىدىغان، دىننىچۇ رەسمىي ئوقۇپ چۈشىنىپ، تەھلىل قىلىپ مۇشتاق قىلىدىغان بىر ئادەمچۇ قىلىدۇ. مانا بۇنداق بولغاننىڭ ئۆزى بىر ئادەم شۇنداق بولغان بولسا، ھە، نېمە دەيمىز؟ ئاللا تائالا بۇ ئادەمگە ياخشىلىقنى ئىرادە قىپتۇ. ياخشىلىق نېمە دېگەن گەپ؟ بۇ دۇنيادا بۇ ئادەمنىڭ تۇرمۇش ۋە ئۇنىڭدىن باشقا ئىشلىرىنىڭكى ھەممىسىنىڭ ياخشى بولۇشى بىلەن بىرلىكتە، ئۇنىڭكى ئۆلگەندىن كېيىن بىزگە بولغان ياخشىلىق نېمە؟ جەننەت. جەننەت. مانا، ما دۇنيادا ما ئادەمنىڭ ئىشى، شەخسىي ئىشى، ۋە ھاكازا ئىشى ئوبدان بولسۇن. ئەمدى ئۆلگەندىن كېيىن بۇ ئادەم جەننەتكە كىرىدۇ دەپ ئاللا تائالا شۇنى ئىرادە قىلىپ ئاشتاق قىلغان بولسا، بۇ ئادەمگە نېمە بېرىدىكەن؟ دىندا چۈشىنىدىغان، دىننى ئوقۇپ، چۈشىنىپ، مانا ئۆزى ئەمەل قىلىپ، ئەمەل قىلغاندىكى رەسمىي پىكرى جەھەتتىن ئاشۇ توغرا دەپ قوبۇل قىلىپ، شۇ بويىچە چۈشىنىپچۇ قىلىدىكەن. بۇنىچۇ قىلىدىكەن. بۇنىچۇ قىلىدىكەن. ئەمدى مۇشتاقچۇ قىلىدۇ، مۇشتاق قىلدى دەپ ئاندىن كېيىن، مانا بۇ مەسىلە كەلگەن پەيغەمبەر شۇنداق دېدى ئاخىرىدا. گەپ شۇنىڭ بەستۇر، مەن قاسىم. مەن نېمە؟ تەقسىم قىلىپ بەرگۈچى ئادەم. ئەمدى مەن تەقسىم قىلىپ بەرگۈچىكەن، ئىلىم ئەسلى نېمە؟ ئىلىم ئاللا تائالا تەرەپتىن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلگەن ۋەھىي، يەنى قۇرئان. بىلىمنىڭ بۇلىقى بۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئىلىمنىڭكى بۇلىقىدىن ئىبارەت مۇشۇ ئىلىمگە يەتكەن ئادەمنىڭ ئۆزى، مانا ئاللا تائالا ئۇنى رەسمىي چۈشۈرۈپ، ئوقۇش ئەمەس، ما چۈشىنىش مەسىلىسى بەك مۇھىم، پەھىم. بۇ ئوقۇغان بىر گەپ، ھازىر ئوقۇش جىق، بىلگەن نەرسە جىق، ئەمما بۇنى چۈشەنگىنى يوق. چۈشەنگەن بولسا، ئۇ ئادەمنىڭ ئەھۋالى بۇنداقچۇ بولمايدۇ، ھازىرقى ئەھۋاللىرىمىزنىڭ ئۆزى. بۇ ناھايىتى ئاز، ئاز ئادەمگە بېرىدۇ. شۇڭا تارىختا بۇيان ھەر بىر مىللەت، ھەر بىر ئەسىرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، ئاشۇنداق يېڭىنى، دىننىڭ ئۆزىنى ئاشۇنداق قايتىدىن يېڭىلايدىغان ھەر بىر ئەسىرنىڭ ئۆزىدە كاتتا بىر ئالەم چىقىدۇ دەيدۇ. ئۇنداق جىق چىقمايدۇ. ئۇنداق جىق چىقمايدۇ. ئۇنداق بولغاندىكىن پىكرىي جەھەتتىن ئاشۇنداق ھەر مۇپەككىر ئالىمنىڭ ئاندا مۇنداق چىقىپ قالىدۇ. بىزنىڭ رايونلىرىمىزمۇ شۇ. مەسىلەن، قانداق؟ مانا، ئابدۇكېرىم مەخسۇم ھاجىم ئۇستازىمىزدەك، ئەۋلادخان مەخسۇم ھاجىم، كەرەم قارىم كۇچادىكى، مانا بۇلارنىڭكى پىكرى. ئاجايىپ، بولۇپمۇ كەرەم قارىنىڭ پىكرى دېگەن ئاجايىپ نېمە بۇ پىكىر. 20، 30، 40 يىلنىڭ ئالدىدا دەۋاتقان گەپ، گويا ھازىرقى دېگەندەك گەپتەك نېمە تەسىر قىلىدۇ، تەبلىغى بار ئەنە. ئۇنداق ئادەم. مانا بۇنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىم دەيدۇ، ئانداق، ئاشۇ ئىلىم شۇ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، قۇرئانى كەرىمنى مەن ئاشتاق نېمە قىلىپ، بۇ ئىلىم. بۇ ئىلىمنىڭ ئۆزىنى ھەممەڭلارغا مەن ئەمسە، سىلەر ئېلىڭلار دەپ، ھەر بىرىڭ كەلگەن بولسا تەقسىم قىلىپ، مۇشتاق ئېلىپ، مۇشتاق چۈپ بەردىم. مۇشتاق چۈپ بەردىم. تەقسىمات قىلىپ بەرگەندىكى سىزنىڭ نېسىۋىڭىز ماۋۇ، سىزنىڭ نېسىۋىڭىز ماۋۇ دەپ شۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ساھابىنىڭ ئۆزىگە ئۆگەتكەننىڭ ئۆزى تەقسىم قىلىپ بەردىم دەيدۇ. يەنى ئۆگىتىپ قىلدى يا، ئاللا تائالادىن چۈشكەن ۋەھىي بولغان قۇرئانى كەرىم ۋە ئۇنىڭدىن باشقا ۋەھىي غەيرىي مەتلۇ بولغان ئىلھام بىلەن، چۈش بىلەن ئۆگەتكەن نەرسىنىڭ ئۆزىنى ھەممىسىگە دەپ بېرىدۇ. ھەممىسىگە دەپ بېرىدۇ. ئايرىم يوق. سەن مۇنداق دېمە، ھەممە نېمە يوق. ھەممىسى ئوخشاش بىر تەقسىم قىلىپ قىلىپ بېرىدىغان گەپ. مۇشۇنداق قىلىپ بېرىمەن. مۇشۇنداق قىلىپ بېرىمەن. لېكىن ئاللا تائالا ئۇنىچۇ ئىلىمنى ئاللا بېرىدۇ. مەن مۇشۇنداق قىلىپ قويىمەن، مۇشۇنداق قىلىمەن. ئەمدى بۇنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ئېلىپ، ئالىم، ما ئادەم تۆۋەن، ما ئادەم بەك يۇقىرى بولۇشتا، بۇنى كىم بېرىدۇ؟ ئاللا بېرىدۇ. شۇڭا بىر ئۇستازنىڭ قىلسا بىر قانچە بالا ئوقۇغان بولسا، ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، 10، 20، 30 يا بىرەر يۈز ئادەم ئوقۇغان بولسا، ھەممىسى ئۇستازنىڭ ئۆزى ئوخشاش گەپ قىلىدۇ. ئوخشاش گەپ قىلىپ، ئۇنىڭ ئىچىدە ئۈچ-تۆت ياكى بىر ئىككى ئادەم راۋۇرۇس ئالىم بولىدۇ. بولمىسا، ئۇ ئۇستاز بولغان ئادەمنىڭ ئۆزى، ئۆگەتكەن ئادەمنىڭ ئۆزى بىر ئايرىماقلىق، مەن مانى جىقراق ئۆگىتىم، مەن ئانى ئاز ئۆگىتىم دېمەكلىك، ھەممىسى ئوخشاشلا دەيدىغان گەپ. ئەمما بەرگۈچى كىمكەن؟ ئا ئادەممۇ شۇ بالا قالغان شۇنداق تىرىشىدۇ، ئاشۇ ئادەمگە ئوخشاش، كېچە-كۈندۈز ئۇخلىمايدۇ، ئەمدى بىللە دەرس كىرىپ، بىللە مۇزاكىرە قىلىدۇ. لېكىن بۇ ئىلىمنىڭكى بېرىدىغان بىر ئىگىسى بار. دۇنيانىڭ ئىگىسى بار. شۇنىڭدەك قالغان پۈتۈن ئاسمان زېمىننىڭ ئىگىسى بولغاندەك، ئۇ ئاللا بولغاندەك، بۇ ئىلىمنىڭكى ئىگىسى كىم؟ ئاللا. ئاللا نېمە قىلدى ئۇنىڭغا؟ بەردى ئەنە. بۇ مۆجىزە. ئادەم ئەقلى يەتمەيدۇ ئەمدى. بۇنى بېرىدۇ. ئاللا بېرىدۇ. ئەمدى ھەمىشە بولىدۇ، ما ئۈممەتنىڭكى ئىشى تۈپتۈز بولۇپ. ھەمىشە بولىدۇ. يەنى تۈپتۈز بولۇش نېمىگە؟ قۇرئان ھەدىسكە ئاساسەن ئۆزىنىڭكى ئىبادەت، پىكرى، چۈشەنچىسى، ھەرىكىتى، مۇئامىلە مۇشۇنىڭغا ئوخشاش بولسا نېمە بولىدۇ؟ تۈپتۈز بولىدۇ. مانا مۇشتاق بولىدۇ. ھەتتاكى قىيامەت قايىم بولغۇچە مۇشتاقچۇ بولىدۇ. ياكى ھەتتاكى ئاللانىڭكى ئەمرى كەلگەن قەدەر نېمە بولىدۇ؟ مۇشتاقچۇ بولىدۇ. ئاللانىڭ ئەمرى نېمىتى؟ قىيامەت قىلىمەن، دۇنيا تۈگىدى، مەۋجۇدات ئالەم دەيدۇ. شۇ ۋاقىتقىچە بولىدۇ، مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى مانا بۇ ئۈممەتنىڭ ئىشى مانا مۇستەقىم ھالەتتە داۋاملىشىدۇ. مانا قىيامەت قايىم بولغۇچىلىك دېدى. مانا مۇشتاق بوۋاتامدا؟ بوۋاتىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا بىر ھەدىسلىرى بار. مانا قىيامەت كۈنىدە ئاز قالغان ۋاقىتتا ئانداق بولىدۇ، مۇنداق بولىدۇ، ئىلىم ئاز قالىدۇ، جاھىل ئاۋۇپ كېتىدۇ دەپ. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىيامەت ئاز قالغان ۋاقتىدا بولىدىغان ئىشنىڭ بىرسى، ھەتتاكى يەر شارىدا ئاللا، ئاللا دەيدىغان بىر ئىنسان چىقمايدۇ دەيدۇ. شۇ ۋاقىتتا بولىدۇ. يەنە بىرسىگە ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە، مانا قىيامەت ئەسكى ئادەمنىڭ ئۈستىگىچۇ بولىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانىدا ئۇنداق بولمايدۇ دېدى. ئۇنداق ئىككى ھەدىسنىڭ مەزمۇنى نېمە؟ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما دەۋاتقان ئۆزى، مانا ئاشۇنداق بولسىمۇ، ئاشۇنداق، دۇنيادا ئاشۇنداق ئومۇمىي تەرەپتىن، يەنى ھەممە ئومۇمىي تەرەپتىن ئاشۇنداق ئاللا دەيدىغان ئادەمچۇ يوق. ھەممىسى دۇنيا مەنپەئەتى ئارىسى، ھەممىسى نېمە؟ مەنپەئەت ئۈستىگە بولىدىغان. خالىس ئاللا دەيدىغان بىر ئادەم يوق. مۇشۇنداقچۇ بولسىمۇ، لېكىن مەلۇم قىسىم، مەلۇم رايوننىڭ ئۆزىدە، مەلۇم جاينىڭ ئۆزىدە يەنە مۇشۇنداق ئىنسانلارچۇ بار. ھەممىسى قۇرئان ھەدىسنىڭكى بويىچە ماڭىدىغان، شۇ بويىچە ئىش قىلىدىغان، شۇ بويىچە ھەرىكەت قىلىدىغان مۇشۇنداق ئادەملەر تېخى يەر شارىدا، يەنى قىيامەتكە داۋاملىشىدۇ. ئۇ، ئۇنىڭكى ئۆزىنى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى ئىسلام دىنىمىزنىڭ دۈشمىنى بولغان دۈشمەنچى يوقىتالمايدۇ. ھۇۋەللەزى ئەرسەلە رەسۇلەھۇ بىل ھۇدا ۋە دىنىل ھەق لىيۇزھىرەھۇ ئەلە دىنى كۇللىھى ۋەلەۋ كەرىھەل كافىرۇن. كاپىرلارنىڭ ئۆزى ئاشۇ سەت كۆرسىمۇ، ئاللا نېمە قىلىدۇ ئۇنى؟ ئاخىرقى ئاقىۋەتتە غەلىبىچۇ قىلىدۇ. دىنى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە كىمكەن؟ ئەھلى ئىلىم ئىكەن. يەنى يۇقىرىقى ئايەتكە باغلىساق، ئاللا تائالا بىر ئادەمنىڭ ئۆزىگە ياخشىلىقنى ئىرادە قىلسا، ئەھلى ئىلىم قىلىدىكەن. چۈشىنىدىغان ئادەم قىلىدىكەن. ئەمدى چۈشىنىدىغان ئادەم، ھەممىسى چۈشىنىدىغان ئادەم بولمايدۇ. مەن دەيدۇ، پەقەت بۇ ئىلىم مەن ئوخشاش بېرىمەن. لېكىن بۇ ئىلىم تارقىتىمەن. لېكىن بۇنىڭكى كىمنىڭ ئالىم بولۇپ، كىم بولمايدۇ، ئاللا بېرىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا بېرىپ رەسمىي كاتتا ئالىم بولغان ۋاقتىدا بۇلارنىڭكى ئىشى مەن داۋاملىق قىيامەتكۈنى مۇشتاقچۇ بولىدۇ. چۈنكى ھەممىنى بىلىپ، چۈشىنىپ، شۇ بويىچە ھەرىكەت قىلىپ ئاشتاقچۇ قىلغاندىكىن ھېچقانداق بىر كۈچ مەغلۇپچۇ قىلالمايدۇ. مەن ئۆلگەن قەدەر يا قىيامەت قوپقاندا مۇشتاقچۇ داۋاملىشىدۇ. ئەمما قىسمەن ئايەردە ئەسكى ئادەم بولۇشى، ئەسكى ئادەمنىڭ ئەۋج ئېلىپ كەتكەن ئاشۇ دەۋرنىڭ ئۆزىدە قىيامەت بولغان ۋاقىتتا شۇنىڭ ئۈستىگە بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا، ئاللا دەيدىغان ئادەم بولمىغان يەرنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بولىدۇ دېگەن قىسمەن بىر يەرنىڭ ئۆزىدە بولىدۇ. ئەمما بۇ تەرەپنىڭ ئۆزى يەنە بىر يەردىچۇ بولىدىغان گەپ. مانا مۇشتاقچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ھەدىستە يەنە نېمە چىقتى يەنە؟ يەنى دېمەك، ئەھلى ئىلىم بولغان ئادەم دىننىڭكى ئالىي بولۇشى ئۈچۈن، دىننىڭكى تەرەققىياتى ئۈچۈن، ئىسلام دىنىمىزنىڭ راۋاجلىنىشى ئۈچۈن، مۇسۇلمانلارنىڭكى تېخىمۇ ئىززەت، شەۋكەت، تېخىمۇ ئابرۇيلۇق بولۇپ، مەن رەسمىي ھاكىمىيەت ئورنىغا چىقىپ، سىياسىي تەرەپتىن رەسمىي غەلىبە قىلىش ئۈچۈن كىم كۈرەش قىلىدىكەن؟ ئەھلى ئىلىم كۈرەش قىلىدىكەن. مانا ئەھلى ئىلىم ئۆزىنىڭكى بىلگەن نەرسىنى مانا مۇشۇنداق ئۆگىتىپ، چۈشەندۈرۈپ، يېزىپ، دەپ، نۇتۇق قىلىپ سۆزلەپ، دېكلاماتسىيە ۋە ئۇنىڭدىن باشقا لېكسىيە دېگەنلىدەك، مانا ھەر خىل شەكىلدە رادىيو، تېلېۋىزور دېگەنلىدەك مۇشۇنداق نەرسە، ئۇنىڭدىن باشقا مانا مەسچىتنىڭكى خۇتبىسى ۋە دېگەندەك ھەممە نەرسە مۇشۇنداقچۇ سۆزلەپ تۇرىدۇ. بۇ كىم قىلىۋېتىپتۇ ئەنە؟ مۇشۇنداق قىلىۋېتىپتۇ. مۇشۇنداق ئېزىپ، سۈرۈپ، توقاي قىلىپ، مۇشۇنداق ۋەيران قىلىپ، خارلاپ قىلسىمۇ، يەنە شۇ تۈركلۈك ئالىملارنىڭ ئۆزى يەنە ئۆزىنىڭكى يەنە ئاشۇ ئىلمىگە ئاساسەن يەنە كۈرەش قىلىپ، ئاخىرىدا يەنە مۇشۇنچە قىلىۋاتىدۇ. بۇ نېمە؟ نەچچە يىل تەجرىبىدە ئۆتۈۋاتقان گەپ. مەسىلەن، بىزنىڭكى رايونىمىز ئوتتۇرا ئاسىيا رايونى. بۇ چاغدا 60-70 يىل بۇلارنىڭ ئۆزى ئوتتۇرا ئاسىيادىكى ئۆزى كوممۇنىست قانداق ھالەتكە ئەكەلدى؟ بۇنى كۆرۈۋاتىمىز. بۇنى ئۇقىمىز. ھازىر قايا ھالەتكە كەلدى ئۇلار؟ مانا مۇسۇلمان بولۇپ دېگەن شۇنداق تەقۋاسى، ياخشى ئۆز ھالىتىگە كېلىپ، ئۇلار رەسمىي دىننى تەشۋىق قىلىدىغان، دىنغا رەسمىي ئىگە چىققان بىر تۈركۈم ئىنسانلار چىقىۋاتىدۇ. مۇنداق ئىش ئەمدى ئۇ. بۇنى دەيدىكى كاپىر ئۆزىنىڭكى بىر ئەقلى ئاز بولغاندىكىن، مەن مۇشۇنداق ئۆلتۈرۈپ سولاپ بۇنى، ئاش كېسىپ تۈرمىگە ئاپىرىپ، مۇشۇنداق قىلىۋاتسام دىننىڭ ئۆزى ئاجىزلىشىدۇ، ئۇندىن كېيىن ماڭا قارشى چىققان ئادەمچۇ بولمايدۇ. مەن ھاكىمىيەتنى خالىغانچە ئۆزۈم باشقۇرۇپ، مۇشۇنداق ئىدارە قىلىپ، ئۆلگەنچە مۇشۇنداق قىلىمەن دەيدۇ. لېكىن ئۇنداقچۇ بولمايدۇ، كۆرۈۋاتىمىز يەنە. مانا ئۇنداق بولمايدىغان كىم ئۆگىتىدۇ ئۇلارغا؟ ئەھلى ئىلىم ئۆگىتىدۇ. ئۆزلۈكىدە بولۇپ قالمايدۇ بۇ ئىش. ئەھلى ئىلىم ھەرىكەت قىلسا بولىدۇ. دېسە، سۆزلىسە، يازسا، نۇتۇق قىلىپ مۇشۇنداق سۆزلەپ بەرسە بولىدىغان گەپ. بولمىسا ئۆگەتسە بولىدىغان گەپ. بۇ بىكار، بىكار بولۇپ قالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن يەنە دېمەك، بۇلارنىڭ ئۆزى پەقىھ بولغان ئادەم بولغاندىكىن، بۇ چۈشەنگەندىن كېيىن شۇ ھەرىكەت قىلىدىغان گەپ. شۇڭا بۇ دىننىڭ تەرەققىياتى ئۈچۈن خىزمەت قىلمايۋاتقان ئاشۇ ئادەمنىڭ كۆپىنچىسى قاراپ باقساق، دىندا ئوقۇغان بولسىمۇ چۈشەنمەسلىك. چۈشەنمىگەنلىكتە قالىدۇ. بولمىسا چۈشەنسە ئۇ ئىشنى قىلامدا. ئەمدى دۇنيا تىرىشچىلىك بار. تاشقى دۇنيانىڭكىنى قىلىۋاتىمىزغۇ. تىرىشچىلىك مەسىلە قىلىپ ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇنداق بولسىمۇ ئۇ ئىشنى قىلىدىغان گەپ يەنە. بەزى ئادەملەرچۇ، ھا، بولدى يا، ئوقۇپ بەر دەپ ئاپىرىپ نەچچە يىل، 10 يىل، 10-15 يىل ئوقۇپ، ئۆزىنىڭكى ئۆمرىنى ئاندىن كېيىن ئاش كىچىككىنە قورساقنى باقىمەن دەپ، ئۇ توغرا، بېقىش توغرا. ئۇنى قىلمىسا بولمايدۇ. باشقا ئادەممۇ شۇنى قىلىۋېتىپ، ئاندىن قورساقنى بېقىپ ماڭىدىغان گەپ. بابۇ قەۋلىللاھى تائالا، ئەۋ يەلبىسەكۇم شىيەئەن دەيدۇ. مانا بۇ ئاللا تائالانىڭكى ياكى كەيدۈرىدۇ. سىلىگە نېمىنى كەيدۈرىدۇ؟ پارچىمۇ-پارچە بولۇشنى نېمە قىلىدۇ؟ كەيدۈرىدۇ. دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاللا تائالانىڭ بىر سۆزى بار. بىز بۇ سۆزدە، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ بىز بۇ بابتا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا مانا توختىلىمىز دەيدۇ. ئەمدى بۇ ئايەتنىڭكى بېشى بار. بۇ ئايەتنىڭكى بېشىدا نېمە دەيدۇ؟ ئاللا تائالا بۇ ئايەتنىڭ بېشى، قۇل ھۇۋەل قادىرۇ ئەلا ئەن يەبئەسە ئەلەيكۇم. مانا، ئەزابەن مىن فەۋقىكۇم ئەۋ مىن تەھتى ئەرجۇلىكۇم. مانا، ئاللا تائالا دېگىن مۇھەممەد ئەلەيھىسسالام. ئاللا شۇنداق قادىر بىر زاتتۇركى، ئۇلار، ئۇ زات شۇنداق بىر قادىر زاتتۇركى، مانا، سىلىگە ئازابنى ئەۋەتىش، سىلىنىڭكى ئۈستۈڭلىدىن، تەھتىڭلىدىن، ئوڭ ۋە سولدىن، ھەر تەرەپتىن ئۆزىنىڭكى ئازابنى ئازابلايمەن دەپ ئىرادە قىپلا قالسا، بۇنداق ئەۋەتىشكە ئاللا قادىر. ئۆزەڭنىڭ ئۈستىدىن ئەۋەتىپ پادىشاھنى، ئەمدى ئۆلىمالىرىمىز مۇپەسسىرلەر دېگىنىدەك، ئۆزەڭنىگە ئۈستۈن تۇرىدىغان مۇشۇنداق زالىم، كاپىر پادىشاھنى مۇسەللەت قىلىدۇ. تەھدىتلىنىپ بولغاندا بولسا، ئۆزۈڭنىڭ قول ئاستىدىكى ئادەمنىڭ بالا-ۋاقىلىرىنى شۇنداق ئەسكى قىلىپ، ئاندىن كېيىن مۇشتاق قىيناپ، مۇشتاقچۇ قىلىدۇ. شۇنىڭدەك ئوڭ ۋە سولدىن ئىبارەت بولغان، سېنىڭ ئوڭ تەرەپتە تۇرغان تۇغقانلىرىڭلار، سول تەرەپتە دوستۇڭلار، مانا مۇشۇ يەرنى، مانا ئەسكى قىلىش ئارقىلىق ئۆزۈڭنى قىيناپ، مۇشتاق ئازابلاشقا ئاللا نېمە؟ قادىر. ياكى بولمايدۇ، ئاللا تائالا سىلىگە قادىركى، سىلىنىڭكى ئۆزىنى شىئەن دېگەن نېمە؟ شىئەتۇن، شىئەتۇن دېگەن گەپ، بۇ پارچە بولسا پىرقە دېگەن گەپ. سىلىنىڭكى ئۆزۈڭنىڭكى پىرقە، پىرقە قىلىۋېتىشكە ئاللا قادىر. قانداق قادىر؟ ئىسلام، مانا مۇسۇلمان ئىسلام دۇنياسى مۇشتاق قىلىۋەتتى ئەمدى. مۇشتاق بولۇپ كەتتى. بولۇپ كەتكەندىن كېيىن بۇ ئۆزلۈكىدىن نېمە قىلمايدۇ؟ توغرا، بۇ ئۆزىگە بولىدىغان ئىش يوق ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە. بۇنىڭكى پەيدا بولۇشى مۇئمىن مۇسۇلمانلارنىڭ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدىن ئىبارەت بولغان بۇنىڭ ئەمەل قىلمىغانلىقتىن، ئىتتىپاق بولۇڭلار، بىرلىك بولۇڭلار، ئۆڭ بولۇڭلار، ئۇرۇشماڭلار، بىر-بىرسى قىلماڭ دېگەن ئايەت، ھەدىسلەرچۇ بار. مانا مۇشۇنىڭغا ئۇنىماي، ئاللا خالىس ئۈچۈن، ئاللا رىزالىقى ئۈچۈن ئىش قىلىڭلار دېسە ئۇنىماي، دۇنياۋى مەنپەئەت، ئابرۇي، ئىناۋەت، مانا مۇشۇنداق قالدىكىن، ئاللا ئاندىن كېيىن نېمە دېدى بۇنىڭغا؟ ئاللا نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ ئۇنىڭغا قارىتا ئاندىن مەلۇم دەرىجىگە ئاشۇنداق ئىنسانلار قىسىم بىراقلا ئازاب ئوقۇبەتنى ئېلىۋېتىپ، ئاندىن كېيىن نېمە دەيدۇ ئاندىن ئايەتنىڭ ئېغىزىدا؟ ۋەئلەمۇ ئەننە ئەزابەللاھى شەدىد. يەنە ئايەتنىڭكى باشقا بىر ئايەتتە، ۋەتتەقۇ فىتنەتەن لا تۇسىبەننەللەزىنە زەلەمۇ مىنكۇم خاسسە ۋەئلەمۇ ئەننەللاھە شەدىدۇل ئىقاب. بىلىڭلاركى، جەزمەن ئاللانىڭ ئازابى بەك قاتتىقتۇر. مانا قاتتىق بولۇپ ھازىر نېمە قىلىۋاتىدۇ ئەنە؟ تاشتىنمۇ قاتتىق بولۇپ، ئادەمدەك ۋايجان دەپ، سۆڭەك ئۆتۈپ كەتتى دەپ، ھازىر مىدىر-سىدىر قىلمايدىغان ھالەتكە ئەكىۋاتتى. مانا مۇشۇنىڭغا نېمە؟ قادىر دېدۇق، شۇنداق قىلىۋاتتى ئەنە. بۇ ئىش قانداق قىلىدۇ؟ يۇقىرىدا دېسەك، كىچىككىنە بىر ئىنسانلار ئاشۇنداق خاتا ئىش قىلسا، ھە، مېنىڭ ئىشىم يوق، كارىم يوق، ئۆزى قىپتۇ، مەننىڭكى ئۆيۈم بار، تىجارىتىم بار، پۇلۇم بار، مائاشىم بار، كېلىپ تۇرغاندىن كېيىن مەيلى ئۇ ئۆلەمدۇ مۇسۇلمانلارنىڭ ئىشى. ئۇ دا مۇستەقىل نېمە قىلىپ كەتمىسە دېگەندىن كېيىنلا، ئاندىن كېيىن قانداق قىلىقلىق قاندى؟ ئاللا، ئەمدى بىز دەيمىزكى، ئاشۇنىڭغا كېلىدۇ دەيمىز. لېكىن ئاللانىڭ قانۇنىيىتى ئاشۇلارغا ئازاب كەلسىمۇ، لېكىن ئازابنىڭ ئۆزى ئۇنىڭغا بولماي، ئومۇميۈزلۈك ھەممىڭگە بولىدىغان بىر ئازاب بار. بۇنىڭ كېلىپ قېلىشىنىڭ ئالدىنى ئېلىڭدىكىن، بۇنداق بىر ئىشنىڭكى بولۇشىنى سىلەر ئۇنى توسۇپ، سۆزلەپ، ئالدىنى ئېلىپ، مۇشۇنداق قىلىڭلار. ئەگەر ئۇنداق قىلمىساڭ، بىلىڭلاركى، ئاللانىڭ ئازابى بەك قاتتىقتۇر، دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار مېنىڭ. دېدى ئەمر ئىبنى ئەمر. ئاڭلىدىم مەن جابىر ئىبنى ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. ئول ۋاقىتتاكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، قۇل ھۇۋەل قادىرۇ ئەلا ئەن يەبئەسە ئەلەيكۇم ئەزابەن مىن فەۋقىكۇم دېگەن ئايەت مانا چۈشۈۋىدى. دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەئۇزۇ بىۋەجھىكە دېدى. مەن بۇنداق بىر ئازابنىڭكى، سېنىڭ تۆپەڭدىن ئازابنى ئەۋەتىشكە قادىر دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن سېنىڭكى، يا ئاللا، سېنىڭكى يۈزۈڭ، سېنىڭكى ھۆرمىتىڭ، سېنىڭكى قۇدرىتىڭ بىلەن بۇنداق بىر ئازابنى كېلىشتىن مەن پانا تەلەپ قىلىمەن، دېدى. ئەۋ مىن تەھتى ئەرجۇلىكۇم دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ؟ ئەئۇزۇ بىۋەجھىكە، يەنە دەپتۇ. ياكى سىلىنىڭكى پۇتۇڭنىڭ تەھتىدىن ئازابنى ئەۋەتىشكە قادىر دېگەندىن كېيىن، يا ئاللا، بۇ ئىشنى بىزگە كېلىشتىن سىلى ساقلىسىلا، سىلىنىڭكى كاتتا قۇدرىتى بىلەن بۇنى ساقلىسىلا، دەپتۇ. ئەمدى ئۇ ۋاقىت چۈشۈرۈۋېدىكەن، ئەۋ يەلبىسەكۇم، ئەۋ يەلبىسەكۇم شىئەن ۋە يۇزىقە بەئزەكۇم بەئسە بەئز دېگەن ئايەت چۈشكەن ۋاقتىمىزدا، ئەمدى ما ئىككىسى چۈشكەن ۋاقتىمىزدا، پەقەت بىزنى ئۇنداق ئىشنى قىلدۇرمىسىلا، بۇنداق بىر ئىش بولمىسۇن دېدى. بۇنىڭغا ئاساسەن، ئاللا بەلكىم قوبۇل قىپتۇ دۇئاسىنى. بۇنداق بىر ئىش بولماسلىق. شۇڭا ئىسلام دىن، ئاللا تائالانىڭ ئازابى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كەلگەندىن كېيىن پۈتۈنلەي يوقىتىدىغان بىر ئازاب ئوقۇبەتچۇ يوق. ناھايىتى ئاز كاپىرلار بولۇپ قالسىمۇ. ناھايىتى نېمە ئاز. مەسىلەن، بۇرۇنقى دەۋردىكى بىر ئۈممەتنىڭ، پەيغەمبەرنىڭ ئۈممىتىنىڭ ھەممىنى يەر بىلەن يەكسان قىلىپ يوق قىلىدىغان بىر ئىشچۇ يوق. ئازابلاش بار. ئەمدى ما كەلگەن ۋاقتىمىزدا ياكى سىلىنى مانا گۇرۇپ گۇرۇپچە بۆلۈۋاتىدۇ. پارچىلىنىۋاتىدۇ. شۇڭا پارچە-پارچە بولغاندىن كېيىن سىلىنىڭكى بەزىڭلار بەزىنىڭكى قاتتىق ئاشۇ زۇلۇمىنىڭ ئۆزىنى نېمە قىلىسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە تېتىيسەن. بىز ئىچى-ئىچىڭ بۆلۈشۈپ، ئا كاپىر، ما مۇرتەت، ئا ئانداق، مۇنداق دەپ، ئاندىن بىر-بىرسىدىن ئازاب ئوقۇبەت قىلىپ، قىيناپ، ئاندىن كېيىن مۇشتاقچۇ قىلىدۇ. بۇنى ئاللا نېمە؟ قادىر. مانا مۇشۇنى قاراپ باقساق، ھازىر ئىسلام دۇنياسى قانداق ھالەتكە كەلدى؟ مۇشۇ ھالەتكە كەلدى. مۇشۇنداقچۇ قىلىدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھاتانى ئەھۋەنۇ ئەۋ ئەيسەرۇ دەپتۇ. يەنى ئا ئىككىسى، يەنى سىلىنىڭكى ئۈستۈڭلىدىن، سىلىنىڭكى تەختىڭلىدىن دېگەن نېمە بۇ؟ ئاسان. بۇ ئازاب كەلسە، ئۇنىڭكى ئازاب داۋاملىق كەلمەيدۇ. بىر مەزگىل كېلىپ توختايدۇ. نېمە قىلىپ توختايدۇ؟ ئەمما ئۈچىنچىسى بولغان، سىلىنى پارچە-پارچىلاپ، بىر-بىرسىنىڭكى بىر-بىرسىنى ئۇرۇپ، تىللاپ، خارلاپ، ئۆلتۈرۈپ، مۇشۇنداق قىيناپ قىلىدىغان ئىشنى چۇ قىلىمەن دەپتى. بۇنى قارىتا پەيغەمبەر بىر نەرسە دېمىدى. بۇنى قارىتا دېمىدى. يەنى مۇشتاق بولىدىكەن. ئەمدى يەنە بىر ئايەتنىڭ ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن مۇشتاق، مۇشتاق نەرسە مەن ئاللادىن تەلەپ قىلدىم. ئۇنىچۇ بەردى. مۇنىچۇ قىلمايدىغانغا، ئۇنى ئومۇميۈزلۈك ئىستىھسال، تۈپ يىلتىزى قۇرۇتۇۋالغان ئۇنىچۇ بەرمىدى. لېكىن ئاللا تائالانىڭكى ئۈممەتنىڭكى ئۆزىنى پارچە-پارچە قىلىش كەلگەن بىر قىلغان بولسا دېگەن مەزمۇن ھەدىس. مۇشتاق قىلغان بولسا ئاللا تائالا بۇنى ئۇنىمىدى. دەپتى. ئەمەلىيەتتە ئوسمان رەزىياللاھۇ تائالا شېھىت قىلغاندا تارتىپ، كۈنىمىزگە كەلگۈچىلىك مانا پىرقىنىڭ ئىچىدە پىرقە، مىللەتنىڭ ئىچىدىكى يەنە پىرقە، دىنىي تەرەپ پىرقە، پىرقە، پىكىر تەرەپتىن بىر-بىرسى ئوخشىمىغان ھالەتتە مۇشۇنداق بولۇۋاتىدۇ ئەمدى. بۇ ئاللا نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ؟ ئاللا ئۆزىچۇ بىلىدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇنىڭكى بۇنداق بولۇشىنىڭكى سەۋەبىنىڭكى ئامىلىنىڭ ئۆزى ئاش كىشىلەرنىڭ ئۆزىچۇ قىلىقلىق. ئۇ قاۋۇ قۇرئان ھەدىسنى ئۆزىگە ئۇنىماقلىق. ئۆزى ئوقۇيدۇ، ۋاي چىرايلىق ئوقۇپ كېتىدۇ بىچارىلەر. ئانا ئىتتىپاق بولدى، بىرلىك بولدى دەپ، ۋاي ئاللا رىزالىقى ئۈچۈن دەيدۇ. لېكىن شۇنداق دېگەندىكى بىرلىككە ئىتتىپاقلىقنى ئۇنىمايدۇ. ئۇنى نېمە سەۋەب كۆرسىتىدۇ؟ مېنى ئانداق دېدى، مۇنداق قىپتۇ، ئانداق قىپتۇ دەپ. ھەي، سېنىڭكى دىنىي ئېتىقادىڭ، ئاللا، ئاللانىڭ رەسۇلى دەيدىغان ئىشەنچەڭ بولسا، سېنىڭكى بىرلىك بولۇشنىڭ ئۆزىنى ئاللا شۇ رەسۇلى تەلەپ قىلىۋاتىدۇ. سەن بۇنى ئىجرا قىلىش ئۈچۈن سېنىڭ ئۇششاق نەرسەڭنى قويساڭ بىر بولىسەن. ئۇنىڭ سېپىدە تۇرسەن، شۇ تەرەپتە تۇرسەن، ئۆزۈڭ يەنە ئايرىم بىر يەرگە چىقىۋېرىپ، ئارقىدىن ۋار، ۋار ۋارقىراپ، ئۇنىڭدىن كېيىن خىجىل بولماي، بىرلىك بولدى، ۋاي باش، ئىتتىپاقلىشىلى دەپ، مانداق دۇنيادا مانداق ئادەم پەيدا بولۇپ كەتتى ھازىر. شۇڭا قانداق قىلدى ئەنە؟ ئۇ ئادەم ئاشتاق بولغان بىلەن، ما ياخشى نىيەتتىكى ئادەملەر قانداق قىلىدۇ؟ ئارام بولىدۇ. بىئارام بولىدۇ. يا ئۇمۇ شۇنداق دەۋاتقان، بۇمۇ دەۋاتقان، ئۇمۇ دەۋاتقان، ئاندىن كېيىن نېمىشقا ئۇنداق قىلدىڭ دەپ ئازابلىنىپ، ئاندىن كېيىن بۇ جان ئۆزى ناھايىتى بىئارام بولۇپ قالىدىغان گەپ. مۇشتاقچۇ قىلىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، ماۋۇ پىرقە، پىرقە قىلىپ بۆلۈۋېتىشنىڭكى، بۆلۈنۈپ كېتىشتىن ئىبارەت بولغان بۇ ئىش، بۇ نېمە ئۇ؟ بەك ئېغىر دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنى شۇ. ئۇ ئىككىسى ئاسان، ما بەك ئېغىر. بۇ توختىمايدۇ دېگىنى باشقا ھەدىسكە ئاساسەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.